بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي الحمد لله الحمد لله الذي لا مانع لحكمه ولا ناقض لقضائه والصلاة والسلام على سيد انبيائه وسند اوليائه واحبابه المعارضين لاعدائه اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله اصطفى ادم ونوحا وآل ابراهيم وآل عمران على العالمين ذرية بعدها من بعد صدق الله العلي العظيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى اله وصحبه وبارك وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلاة وسلاما عليك يا حبيب الله مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم فان من جودك الدنيا ودرتها ومن علومك علم اللوح والقلم فانه شمس فضل هم كواكبها يظهرن انوارها للناس في الظلم وكلهم من رسول الله ملتمس غرفا من البحر او رجفا من الديم سريت من حرم الليل الى حرمي كما سرى البدر في داج من الظلم منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم ثم الرضا عن ابي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم والآل والصحب ثم التابعين لهم اهل التقى والنقى والحلم والكرم الله تبارك وتعالى جل جلاله وعم نواله وعظم شانه واتم برهانه کی حمد و ثنا حضور قائد المرسلین سید النبیین سید العالمین امام الاولین والآخرین جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارکہ وسلم کی بارگاہ اقدس میں درود و سلام ہدیہ کرنے کے بعد معزز مکرم محترم حاضرین اہل اسلام اہل سنت و جماعت عاشقان مصطفیٰ و محبان اولیاء یہ تقریب سعید حضرت پیر طریقت رہبر شریعت پیر سید لال حسین شاہ صاحب بخاری نور اللہ مرقدہ و قدس سر العزیز ان کے عرس مبارک کی تقریب ہے آپ کے فرزندان گرامی پیر طریقت رہبر شریعت علامہ الحافظ القاری مولانا صاحبزادہ پیر سید منور حسین شاہ صاحب بخاری مد ذلہ حضرت علامہ مولانا پیر سید سجاد حسین شاہ صاحب بخاری حضرت صاحبزادہ الحاج پیر گلزار حسین شاہ صاحب بخاری اور حضرت مولانا صاحبزادہ پیر سید بہار حسین شاہ صاحب
بخاری حفظہم اللہ تعالی سادات کرام نبی رائے حضرت غوث زماں قبلہ عالم کی لانی رحمہ اللہ تعالی سید عاطف حسین شاہ صاحب اور خلیفہ غوث زماں حضرت سید قبلہ محمود الحسن شاہ صاحب بخاری مد ذلہ، علماء کرام، مشائخ عظام، نعت خوانان، شیریں لسان، قرائے عظام، عمائدین، زعماء، عاشقان مصطفیٰ، حضرت صاحبزادہ صاحب نے اس سے مبارک کی اس نشست میں احکر کو آل رسول کریم کی شان پاک کے بارے میں بیان کرنے کا حکم دیا ہے. معزز حاضرین، حضور نبی کریم رؤوف الرحیم علیہ التحیت و التسلیم، آپ کو اللہ تبارک و تعالی جل شانہ نے اپنا حبیب بنایا اور اللہ تعالی جل شانہ نے ساری مخلوق میں اپنے حبیب کریم صلی اللہ علیہ وسلم کو سب سے بلند مرتبہ عطا فرمایا. اللہ تعالی جل شانہ وعز اسمہ مخلوق سے محبت فرماتا ہے اور بہت سے نفوس کو، شخصیات کو اللہ تعالی جل شانہ نے اپنی پسند پر شان استعفیٰ عطا فرمائی ہے. مگر جس ہستی کو اللہ تعالی نے محبت اور مستقل طور پر اس لقب سے ملقب فرمایا کہ وہ حبیب اللہ ہیں، وہ جناب محمد الرسول اللہ ہیں. ہمیں زیادہ گہرائی میں جا کر بات کرنی نہیں چاہیے. لوگوں کو اس بات پر شاید یہ شبہ ہوتا ہے کہ اس میں ہمارے کوئی بیان کا دخل ہے یا ہمارے مسلک کا کوئی تعلق ہے. میں اہل سنت کا ایک ادنا سا خادم ہوں، میں آپ کو تسلی دلاتا ہوں کہ اس بات میں ہماری کوئی رائے یا ہمارا کوئی مسلک اس کا دخل نہیں ہے. معاذ اللہ تعالی کی پسند ہے کہ اس نے حضرت محمد مصطفیٰ کو اپنا حبیب بنایا. آپ اندازہ کریں کہ کتنا لسا نیا ملنا پہ گیا سر، اس کی بھی تسلی دینی پڑ گئی. یہ بات اس لیے میں عرض کر رہا ہوں کہ آپ یہ سمجھ جائیں کہ ہم کسی ضد کے تحت ایسی بات نہیں کرتے. اللہ تعالی کی پسند ہے اور ہمارا کوئی کمال نہیں، یہ اللہ تعالی کا ہی فضل و کرم ہے کہ اس نے ہمیں ایسی صحبتیں، ایسی مجلسیں، ایسے بزرگ، ایسے مرشد، ایسے استاد عطا فرمائے کہ جو اللہ تعالی کی چاہت ہے ہم اس کا انکار نہیں کرتے، اسے تسلیم کرتے. اللہ نے حبیب بنایا، ہم مانتے ہیں کہ آپ اللہ کے حبیب ہیں. اور یہ بات بیانیے میں اس لیے آ رہی ہے کہ صاحب علم لوگ بڑے بڑے القاب کے ساتھ اس بات کو تسلیم ہی نہیں کرتے.
نہ کریں, اس لیے کہ اللہ تعالیٰ نے یہ فیصلہ فرمایا کہ ایسے ہی ہوگا. لہذا وائزوں, عالموں, مفکروں, تم پریشان نہ ہو, اس لیے کہ میں نے ہر ایک بندے کا مزاج الگ بنایا. ایک مزاج کے بندے نہیں, ہر بندے کا مزاج الگ ہے. جتنے بندے اتنے مزاج, اتنی طبیعتیں. اللہ کے ہاں کبھی کوئی نہیں, کوئی اس کو فوٹو سٹیٹ کرنی نہیں پڑی, ہر ایک مستقل ہے. یہ تو آپ جانتے ہی ہیں کہ بندہ تو ہے ہی بڑا سارا, ایک انگوٹھے کا نشان ایک دوسرے سے نہیں ملتا. کتنی صنعت ہے خدا کی, کتنا تنوع ہے اس کے اندر, یعنی نوعیت کتنی مختلف ہے کہ ایک انگوٹھے کا نشان ایک جیسا نہیں, کسی بھی دوسرے بندے کا نشان دوسرے کے مطابق ملتا نہیں. اس لیے جب آپ کے انگوٹھے کے نشان نہیں ملتے تو ایک مزاج کے تحت آپ سب باتوں کو کیسے تسلیم کر لیں گے؟ ماننے کا انداز نیا ہوگا, عقیدتیں مختلف ہوں گی, سلیقے الگ الگ ہوں گے, بیانیے الگ الگ ہوں گے. بعض ہمارے دوست کڑتے رہتے ہیں کہ اب سب ایسا کیوں نہیں مان لیتے. اللہ تعالیٰ فرماتا ہے مان سکتے ہی نہیں. کیوں؟ اس لیے کہ میری قدرت کا پورا کارخانہ درم برم ہو جائے اگر سارے لوگ ایک ہی طرح مجھے اور میرے حبیب کو ماننے لگے. کیا نقصان ہوتا جی؟ کیا فرق پڑتا اگر ساری دنیا آپ کو بھی مانتی, آپ کے محبوب کو بھی مانتی؟ فرمایا فرق بہت بڑا پڑتا, بڑا نقصان ہو جاتا میری مخلوق کا. کیا فرمایا؟ ان کے درمیان اختلاف رہے گا. بعض لوگ کہتے ہیں ہم دائی ہیں, متحد کریں گے پوری ملت کو. نہیں کر سکتے آپ. کیوں؟ اس لیے کہ اللہ تعالیٰ چاہتا ہے کہ یہ سارے متحد نہ ہوں. ولا یزالون مختلفین الا من رحم ربک, ہمیشہ ان کے درمیان اختلاف رہے گا. نقطہ ہائے نظر کا اختلاف, عقیدے کا اختلاف, عقیدتوں کا اختلاف, سوچنے کا اختلاف, سمجھنے کا اختلاف, عمل کا اختلاف, پسندیدگی کا اختلاف, ہزار اختلاف, اور کبھی ختم نہیں ہوں گے. لا یزالون مختلفین, ہمیشہ اختلاف رکھیں گے. یہ جو بچیں گے اس سے وہ کس طرح؟ الا من رحم ربک, اللہ تعالیٰ خاص کسی پر رحم کر دے تو وہ اختلاف سے بچ جائے, ورنہ اپنی جبلت کے اعتبار سے, اپنی فطرت کے اعتبار سے, اپنی شاکلہ کے اعتبار سے, اپنے نیچر کے اعتبار سے یہ ضرور اختلاف کریں گے. والے زالے کا خلق ہوں, کیوں کریں گے؟ اللہ فرماتا ہے اس لیے کہ میں نے ان کو پیدا ہی ایسا کیا ہے. اب آپ کو سمجھ آئی؟ والے زالے کا خلق ہوں, اس لیے کہ یہ پیدا ہی اختلاف کے لیے ہوئے ہیں. تو کیسے متفق ہو سکتے ہیں؟ ایسے ہی جھوٹ بولتا ہے کوئی آدمی, میں سب کو یکجا کروں گا, میں فلاں کروں گا, ہو ہی نہیں سکے گا تم سے. کیوں؟ اللہ فرماتا ہے والے زالے کا خالق ہم, کیونکہ میں نے ان کو پیدا ہی ایسا کیا ہے. تمت کلمت ربک, جب پیدا ہی ایسا کیا تو رب نے جس کے لیے ان کو پیدا کیا وہ کام ہو کے رہے گا. کیوں ہو کے رہے گا؟ آپ نے کیوں مالک اس طرح پیدا کر دیا؟ آپ چاہتے تو سب کو ایک ہی جیسا پیدا کرتے. فرمایا اس واسطے کہ یہ میری چاہت ہے, تم اس میں دخل کیوں دیتے ہو؟ تمت کلمت ربک, اختلاف رہے گا اور ہمیشہ رہے گا. کیوں؟ ولذالک خلقہم, کیونکہ پیدا ہی ایسا کیا. پیدا کیوں ایسا کیا؟ اس لیے کہ لاملأن جہنم من الجنۃ والناس اجمعین, میں نے ایک بڑی بہت بڑی دوزخ بنا رکھی ہے اور اس کو بھروں گا میں جنوں اور انسانوں سے, اور یہ سب انسان انسان بن جائیں اور سب انسان میرے حبیب کو ماننے لگے. تو میرے حبیب کو ماننے والے کو تو میں دوزخ بھیج نہیں سکتا, تو میں اتنی بڑی دوزخ خالی کیسے رکھوں گا؟ میں نے بھرنی ہے, اور بھرے گی اس واسطے کہ صرف وہ چند لوگ ہوں گے جو میرے حبیب کو ماننے والے ہوں گے, وہ تو جنت بسا دیں گے, اور جو ان سے لڑنے والے ہوں گے ان سے میں جہنم کا پیٹ بھروں گا.
زور سے ہم لوگ خادم ہیں دین کے اور تبلیغ کرتے ہیں چڑھتے ہیں. مولانا عبدالستار خان نیازی مجاہد ملت ایک زمانے میں تقریر فرماتے تھے, بچپنے میں ہم سنتے ان کی اس بات کو, آخر دور میں وہ یہ بات بہت زور سے بیان کرتے کہ میرے دل میں ایک چیز پیدا ہو گئی کہ کبھی بھی قوم سدھر نہیں سکے گی. چونکہ ایک بڑا لمبا عرصہ انہوں نے تبلیغ کی اور گھر بار بھی نہیں بنایا, شادی بھی نہیں کی, تو ایسا بندہ جو اتنی قربانیاں دے اس کے اندر یہ بات پیدا ہو جاتی ہے. یہ بھی فطری چیز ہے کہ بس کچھ نہیں ہو سکتا, ہو گئی کچھ نہیں. لوگ اگر سدھر نہ ہوتے تو اتنی زندگی میں نے بھی لگا دی تو ٹھیک ہو جاتے, ہو گئی نہیں. فرماتے اس دوران میرا ویزا لگ گیا اور میں مدینہ منورہ گیا, مواجہ شریف کے سامنے کھڑے ہو کر یہی آرزو میں نے پیش کر دی, یہی بات عرض کر دی, یہی دکھ پیش کر دیا کہ یار صلی اللہ زندگی گزر گئی, ایک بھائی کا بھی فرق نہیں پڑا, جیسے حالات تھے ویسے ہی ہیں, ہم بھی بول بول کے کھڑے ہو گئے, کیا ہو گیا؟ فرماتے ہیں ایک مضمون میرے دل پہ اترا, بڑے محتاط عالم دین تھے, یوں نہیں کہا کہ مجھے سرکار نے فرمایا, میں ایک مضمون میرے دل میں فوراً آیا, یہی آیتیں قرآن پاک کی آئی کہ تو کم ہمت ہوتا ہے, لو شاء ربک لجمعہم علی الہدا, اے حبیب تیرا رب چاہتا تو سب کو ہدایت پر جمع کر دیتا. تو ساتھ ہی مجھے یہ اس بات پر میرے دل میں کچھ بات آئی کہ تو کیا چیز ہے نیازی, تو کیا شے ہے جب رب تعالیٰ اپنے حبیب کو یہ کہہ رہا ہے کہ یہ تو انبیاء کے بھی اپنے ذاتی بس کی بات نہیں کہ سب کو ہدایت پر اکٹھا کر دے, رب چاہتا تو کر دیتا, اس کا مطلب ہے رب چاہتا ہی نہیں, تو پھر کیا اس کی مرضی کیا ہے؟ فرمایا مرضی اس کی یہ ہے کہ ایک میرے نبی کے حامی جماعت ہو اور ایک نبی کی دشمن جماعت ہو, اور کشمکش جب تک وہ رہے جاری رہے, اور رب یہ دیکھنا چاہتا ہے, رب کو یہ دیکھنا پسند ہے کیا کہ میرے نبی کے ساتھ کون کھڑا ہوتا ہے, میرے نبی کے مخالف کون کھڑا ہوتا ہے. یہ بات ابھی بھی آپ کی سمجھ میں نہیں آئی, اس پر قرآن شریف کی آیت بھی پڑھنی ضروری ہے, کیونکہ یہ تو پھر میرا مشورہ قسم کی ٹائپ بن جائے گی اگر آیت نہ پڑھوں اس کے ساتھ. اور کہ بڑی بڑا مضمون تو عجیب جا شروع کر لیا ہے, تو یہ پھر تیرے آخیا کہ ہوئے گا کہ انج ہوئے گا کہ رب چاہتا ہے کہ جماعت نبی کی ہو, ایک مخالف ہو, وہ لڑتے رہن آپے میں, یہ کتوں تجویز کر لی. اٹھواں سپارہ دوجی آیت, اے آرام نال تو دس رہے, کوئی چیپٹر نمبر کوئی ورس نمبر دس رہا, میں مولوی نہیں ہوں, میں پڑھ کے سنا کر رہا ہوں جی. اج کل انٹرنیٹ مسلم بچے جڑے انہوں نے وام پودا جڑے ورس نمبر دسے وہ بڑا مولوی ہوں, میں کیا ہوندا اسی بڑا سانو نہیں پتا, مگر نبی پاک دی شان ورس نمبر دسنا نہیں, یتلو علیہم آیاتہ ہی نبی دی شان آیتاں تلاوت کر کے سنائے, اے شرف ہے, اے شرف ہے جڑے کول ہوے نا تو تلاوت پڑھے او نبی اللہ والا کم کردا ہے, نبی اللہ دا فیضان ہے. تے شاہ صاحب ساڈے جڑے ایتھے آستانے تے آئے ہو گدی نشینے, انہاں نو اللہ تبارک و تعالی نے اے شرف عطا فرمایا بے سید ٹیلی ویژن تے وی بیٹھ کے تے شبینہ پڑھ دے, تے شامی شروع کرے تے سر کی ہون تو پڑھو 30 بارے قران پاک اللہ پڑھ دے, ایسے حافظ بھی گھٹ گھٹ ہوتے ہیں, حافظ صاحب سید صاحب بڑے تکڑے حافظ تھے قرآن, اور یہ آل رسول پاک دا تے آل علی دا امتیاز بھی یہی ہے, یہ کسی نہیں پوچھنا بھائی یہ کتنے دور پی جاندے, دیاڑی نہیں سمجھ آئی, بوڑی تھلے بیٹھے کتنے دور پی جاندے رگڑ کے, امتیاز ہے یہ کہ علی بھی قرآن پڑھتے آن اولاد علی بھی قرآن پڑھتے ہیں, محبت نہ رکھو سبحان اللہ. جی میں ویکھو نا کسی ترکھان دا بچہ ہوئے تو اس نے اگر ڈوئی بنانی نہیں ہوندی تے اے بھی ہو دے واسطے, لوارے دے بچے نو اگر چمچہ بڑھانا یا چمٹا بڑھانا نہیں ہوندا تے اے بھی ہو دے واسطے, لوہے کول بو ہوندی اونوں, مطلب لوہا سڑے تے بو ہوندی نا, تے لوارا دا بچہ اگر ایک لاکھ کرے تے لوہا سڑے تے بو ہوندی,
تو آدم تو تے نسل ہی ہے کسی ہوری نسل وچوں پیدا ہو گیا اے تیرا کام میں لویا سڑے پیا تے جس نائی دا بچہ وشواس کرے نا والاں تو اے منہ وچ وال پے گئے اون آدم تو نائی دی اولاد ہی نہیں کیوں او تو تے ساری عمر والاں نال ہی کھیڈ رہا ہے تینوں کدا وشواس والاں دا نائی اے تے والاں دا وشواس نہیں تے جے ترخان ہے تے چوڑا ٹھوکڑا تیرا کام ہے تے جے لوہار ہے تے لوہے دی بدبو تے تیری فطرت وچ داخل ہے تے قران آ دے جے سید ہے تے قران پڑھنا تیری فطرت وچ داخل ہے کسی اور قوم نو یا کسی اور بندے نو اس نشانی نال سرکار نے نہیں ذکر فرمایا اے دیکھو غور کرنا اے دے اوپر اور کسی بندے نے اس طرح دی نشانی نال نہیں ذکر فرمایا علی مع القران والقران مع علی علی ہمیشہ قران نال رہے گا قران علی نال رہے گا شاہ صاحب صاحب سجادہ بھی نے تے بڑے پیار والے محبت والے نے تے انہاں نے موضوع منتخب کیتا ہے تے تسی بھی دسو بس تہاڈے واسطے موضوع کوئی سوکنا والا نہیں بھائی کی شروع کرا لیا جی حضرت علی قران نال ہون تے تہانوں کی تکلیف اس گل دی تے جے محبت دے تے دب کے آکھو سبحان اللہ تے جے سمجھدے ہو بھائی رضا دے کم ہی اے سی رضا تقریر کرنی ساڈا کڑا کم اسی انجے بھی آ کے بیٹھے رہی تے غلط جی سید صاحب نو پتہ ہے میرا ٹکٹ آیا میرا ویزا آیا سیستان دا انہیں میں نہ کہ میں تن پہ نہ آ جا تے اے اے ویکھو جی باجی بھی ہندی سیدا دی اے بھی مصروف ترین آدمی تے میں کدی ہک چار یار کانفرنس کران لندن میں آکھا نا تے آ دل لو جی سارے کام چھڈ دتے سید آوے گا ہک چار یار کانفرنس تے میرے بیگ دے اندر ویزا سیستان دا پی ہے ٹکٹ پی ہے جڑا انہاں گلے ہے لیکن میں کہ میں انشاءاللہ آواں گا انہوں میں معذرت کی میں کہ جنوری وچ دوسرے ہفتے چا جاؤں گا تیسرے ہفتے چاواں گا لیکن ہن میں عرس شریف تے ضرور چاواں گا محبت نہ کو سبحان اللہ اور دب کیا کو سبحان اللہ بھائی حضرت علی پاک ہمیشہ قران نال ہون تے اس گل نال تہاڈی طبیعت کھڑدی اے یا تنگ پوندی تے کھڑی طبیعت دکھاؤ نہ تہاڈے تے چہرے نہیں پورے نظر کتھے ہو علی مع القران والقران مع علی اور کسی دا قران نال اختلاف ہوندا رہے گا تے کرے گا تے کرے پیا علی قران نال رہے گا زور دا کبو سبحان اللہ کوئی زبان خاموش نہ رہے دب کو سبحان ساڈے خضر صاحب بڑے اچھے نقیب محفل نے پنڈی بٹیاں سائڈ میں جاواں تے اوتھے نقیب محفل ہوں پہ پڑھ دیاڑ بار پد پد نیڑے دے تے ساڈے بدے گجرات والے دے پند پروناؤنسیشن اے وی بڑا فرق ہے اسی فالی والے وی پد ہی آکھنے پد کہنے تسی پند کہندے یعنی دوری نو فاصلے نو جدو آ تو پند کہندے ہو نا ہن تے شاید پند وی کوئی نہیں ڈس کی ہن بولن لگ پئے ہو ڈسٹینس جی چلو ادھے تے آکھن لگ پئے پر ڈسٹینس تے پند تے پد دا بھی فرق ہے تے میں تو اردو تقریر شروع کیتی سی اچانک پنجابی ال میرا نزول اس سے تو ہو گیا بھائی یار اپنے ہی علاقے کیڑے تکلف وچ پئے ہیں ہیں جی کو لکھنؤ تو آیا تو کو گجرات دی تقریر کرنا پیا شاہ صاحب دے دربار تے کرنا پیا تے باوے لال شاہ رن نو جڑے بندے ملے رہے انہاں نے پتہ ہے کہ حضرت تکلف نو پسند ہی نہیں سن کرتے سید درویش فقیر الحمدللہ اس جگہ دے اوتے میں انہاں دی زندگی وچ وی تقریر کیتی آ کے مدرسے دے اندر او سٹیج تے تشریف فرما سن اس طرح اللہ تبارک و تعالی نے ہن وی انہاں نے دیکھو جس سٹیج اوتے بٹھایا ایسا سونا روزہ شاہ رہا بنایا شاہ جی ویل ڈن اسی سارے بھائیوں نوں سلام پیش کرنے ہاں کہ ایسا خوبصورت ماحول انہاں نے اور ایسی عظیم درگاہ شریف تعمیر کر دیتی علی مع القران بل قرآن ما علی دب کے اے بھی روڑا جے کئی علاقے میں آنا دب کے تے اگے ہولی بولن لگ پوندن کیوں او سمجھدے میں دبک کے
نہیں دبکے دے بدلے میں زور نال. اے بھی ساری زبان ہوئی پنجابی, کئی لفظ مشترک نے دے وچ تاویلات ہوندی نے دے وچ. علی مع القران والقران مع علی. نیازی صاحب کہندے نے مینوں اے خیال آ گیا, او نیازی تو کیڑی گنتی شمار وچ ہے؟ اے تے رب تعالی اپنے حبیب نوں کہندا پیا کہ حبیب اے سارے نوں ہدایت تے اکٹھا کر دینا, اے تے شان میری ہے تے مینوں اے چاہیدا ہی نہیں. کیوں کہ میں تے دیکھنا پیا بھائی جدوجہد کیویں کردے نے, جے میں ہی کر دیاں تے تہاڈے سارے دی لوڑ کی ہے؟ پھر انبیاء کس تو بھیجا؟ پھر تو میں کر دیاں. یعنی پیدے ہی لوگوں نے ہدایت تے کرا تے نبی کس تو بھیجا؟ گل سمجھ آ رہی؟ کتاباں کس تو بھیجا؟ کیوں کہ کام تے میں آپ کر چھڑے ہیں نا, ہن کسے کتاب دی لوڑ ہے نا کسے نبی دی ضرورت ہے. آدھی بن کے کیوں آؤں؟ کیونکہ ہدایت تے ہی پیدا کر چھڑا میں, پھر تے سارا سسٹم ہی ناپسند کرا میں, تے میں تے تیرے واسطے ہی تے سارا کچھ بنایا ہے. تے جے تے میں پیدا نہیں سی تو کرنا تے پھر میں بنانا ہی کر. ہدایت میری ہوئے دیو تسی لوگاں نوں دسو, اس طریقے نال لوگ تہاڈے مقابل بھی آؤں. کسی محب نو چاہن والے نو پسند نہیں نا ہوندا میرے محبوب دے مقابل کوئی آوے. ہن ایک بچہ مینوں پیا کہ جی او آخدے نے, او آخدے نے. میں کہ او نہ آخنا ہے, او نہ آخنا ہے, ضرور آخنا ہے, تینوں کیڑی پریشانی ہے؟ او آخدے. میں کہ او جمے ہی آخنے واسطے نو انہاں آکھن دے, او آکھن واسطے جمے نے تے تو منن واسطے جمے ہے. تو اپنی ڈیوٹی کر, انہاں اپنی ڈیوٹی کرن دے, گھبراندا کیڑی گل؟ اے گل میں نہیں کر سکتا. جیڈا وڈا بھی تسی نارا مارو, آکھو اے مولوی اے پرانا اے, داڑی بھی دی چٹی ہو گئی ہے, تد بھی نہیں آکھ سکتا. کیوں کہ اے گل وہی تو بغیر ثابت نہیں ہو سکتا. اور وہی کی کہندی؟ وَقَذَلِكَ جَعَلْنَا لِكُلِّ نَبِيٍ عَدُوًا شَيَاطِينَ الْإِنسِ وَالْجِنِّ يُوحِي بَعْدُهُمْ إِلَى بَعْدٍ زُخْرُفَ الْقَوْلِ غُرُورًا وَلَوْ شَاءَ رَبُّكَ مَا فَعَلُوهُ فَذَرْهُمْ وَمَا يَفْتَرُونَ. زیادہ معزز لوگ بیٹھے نے کہ جڑے سمجھدے نے اعزاز دے وچ بس بولنا نہیں. سبحان اللہ, بولنے چاہیے اعزاز دے, چپ رہنے چ کوئی نہیں. قسم خدا دی اعزاز بولنے چاہیے, دب کیا کو سبحان. جی ہاں, اے محفل تے بڑیاں خاص محفل ہوئی ہیں, بولنے نال ہی ہو سکتا ہے اللہ پاک نجات فرما دے. حاضری ہو گئے, شوق ہو گئے, شوق دا اظہار ہے اور کوئی نہیں. میں تسی نہ بھی بولو تا کہ آج گئے ہو, لیکن یہ شوق ہوتا ہے, شوق. تے اے تے مرزا غالب دے کلام دا بھی ترجمہ سنے جے نا, میرے شوق دا نہیں اعتبار, تینوں آ جا ویکھ میرا انتظار آ جا, تے سڑکاں اتے کھلو کے بے نظیر بھی آنا ہوئے تے بارہ بارہ گھنٹے کھڑے رہندے آ. خبراں میں سن دا رہا دس, اج اوڑا سو پڈی بٹیا بندے کھلوتے 18 گھنٹے ہو گئے. میں آخ یار چنگی گل ہے, لیڈران کا شوق ہے انہوں نواز شریف آئے تو 18 گھنٹے کھلو جو بٹ صاحب کھلو جاتے ہیں گجرات آ کے دیگا پکا کے. میں کہ ٹھیک ہے تیرا شوق, اپنا اپنا شوق ہے. میں کہ بٹ صاحب تھوڑا وہ شوق ہے, پنڈی بٹیا کے بٹی ہو تھوڑا وہ شوق ہے, تے گجرات کے انہوں سنیا دا عشق مصطفیٰ تے سادات دی محبت شوق. اپنا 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 نشان ہے, اپنا اپنا شوق. شوقاں تے اعتراض بھی نہیں ہو سکتا. ولی ناس فی ما یعشقون مذاہب. عربی دا شاعر یاد ہے کہ شوقاں تے اعتراض نہیں ہو سکتا. کیوں کہ شوق کسی دے وس وچ ہی نہیں ہوندے. جے تے وس وچ کوئی کردا ہوے نا بے شوق, تے پھر کریے اونوں ملامت, تو کی کرنا پیا؟ تے شاعر کہندا ہے کہ شوقاں اُتے کسے دا بس نہیں, اے ربی گل اے جدا لگ جائے. تے شاعر کہندا ہے میں مذہبی ہوں بدیار لے اہل ہا, تے مینوں رب ایندا شوق لایا میرا مذہب اے وے کہ میں کسی جگہ نال بھی پیار کرنا وا او دے رہن والے دی وجہ تے, جڑا وسدا پیا اُتے. مجنوں جو مر گیا تو جنگل اداس, ہر ایک مکان کو ہے مکی سے شرف اثر.
ਤੇ ਸਾਡੇ ਨਾਲ ਤੇ ਕਾਲੀ ਗੇਟ ਵਾਲੇ ਸਾਰੀ ਉਮਰ ਇਹ ਝਗੜਾ ਪਾਈ ਰੱਖਿਆ ਜੀ, ਹੁਣ ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ ਸ਼ਰੀਫ ਆਖੋਗੇ, ਫਲਾਣਾ ਸ਼ਰੀਫ ਆਖੋਗੇ। ਤੇ ਮੈਂ ਆਖੇ ਨਹੀਂ ਆਖਦੇ, ਤੁਹਾਨੂੰ ਬਦਮਾਸ਼ ਪਸੰਦ ਨੇ, ਸਾਰੇ ਸ਼ਰੀਫ ਰਹਿੰਦੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਸਾਰੇ ਸ਼ਰੀਫ ਕੀ ਰਹਿੰਦੇ, ਮੈਂ ਤੇ ਮੱਕਾ ਸ਼ਰੀਫ ਗਿਆ ਸਾਂ ਤੇ ਸੜੇ ਥੈਲੇ ਮੇਰੀ ਚੋਰੀ ਹੋ ਗਈ ਸੀ, ਪਾਸਪੋਰਟ ਵੀ ਚੋਰੀ ਹੋ ਗਿਆ ਸੀ, ਯਕੀਨ ਕਰੋ। ਸਾਹਮਣੇ ਮੇਰੇ ਪਿਆ ਨੂੰ ਚੁੱਕ ਕੇ ਲੈ ਗਿਆ, ਕਿਉਂਕਿ ਜੇ ਸਵਾ ਮਰਵਾ ਦੌੜ ਲਵੋ ਤੇ ਹੋਸ਼ ਤੇ ਰਹਿੰਦੀ ਕੋਈ ਨੀ। ਤੇ ਮੈਂ ਬੈਠਾ ਬੈਠਾ ਅੱਜ ਪਿਆ ਕਰਾਂ, ਉਹ ਅੱਗੋਂ ਚੁੱਕ ਕੇ ਲੈ ਗਿਆ, ਜਿਹੜਾ ਵਿੱਚੇ ਪਾਸਪੋਰਟ ਵਿੱਚੇ ਪੈਸੇ ਅਰਸ਼ ਹੈ। ਤੇ ਹੁਣ ਮੈਨੂੰ ਕੋਈ ਪੁੱਛੇ ਵਾ ਮੱਕਾ ਸ਼ਰੀਫ, ਤੇ ਮੈਂ ਅਜੇ ਵੀ ਹੌਸਲਾ ਰੱਖਣਾ, ਮੈਂ ਆਉਣਾ ਮੱਕਾ ਸ਼ਰੀਫ। ਕਿਉਂ? ਇੱਕ ਪਾਸਪੋਰਟ ਗੁੰਮਣੇ ਨਾਲ, ਇੱਕ ਪਾਸਪੋਰਟ ਗੁੰਮ ਜਾਣੇ ਨਾਲ ਮੱਕੇ ਨੂੰ ਸ਼ਰੀਫ ਨਾ ਆਖੇ, ਉੱਥੇ ਚੋਰ ਵੀ ਹੁੰਦੇ ਨੇ। ਉਹ ਕਮਲਿਆ, ਚੋਰਾਂ ਦੀ ਚੋਰ ਤੇ ਨਜ਼ਰ ਏ, ਤੇ ਯਾਰਾਂ ਦੀ ਤੇ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਵੱਲ ਨਜ਼ਰ। ਦਬ ਕੇ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਜ਼ੋਰ ਨਾਲ ਆਖੋ, ਇਹ ਜੀ ਆਖਦੇ ਨੇ, ਤੁਸੀਂ ਵੀ ਆਖੋ। ਇਹ ਜਿਹੜੀ ਆਇਤ ਕਰੀਮਾ ਪੜ੍ਹੀਏ, ਸੁਣ ਲਓ, ਬੜੀ ਖਾਸ ਇਸ ਮਜ਼ਮੂਨ ਦੀ ਆਇਤ ਹੈ ਜਿਹੜੀ ਤੁਹਾਨੂੰ ਜਿੱਦੋ-ਜੋਦ ਕਰਨ ਵੱਲ ਲਿਆਵੇਗੀ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ, ਕਜ਼ਾਲਿਕ ਜਾਲਨਾ, ਇਸੀ ਤਰ੍ਹਾਂ ਹਮਨੇ ਬਣਾਇਆ, ਲਿਕੁੱਲੇ ਨਬੀ ਗਿਨ ਅਦੁਵਾ, ਨਬੀ ਵੀ ਹਮਨੇ ਬਣਾਇਆ ਔਰ ਨਬੀ ਕਾ ਦੁਸ਼ਮਨ ਵੀ ਹਮਨੇ ਬਣਾਇਆ। ਜਾਲਨਾ ਹਮਨੇ ਕੀਆ, ਹਮਨੇ ਕੀਆ, ਲਿਕੁੱਲੇ ਨਬੀ ਗਿਨ ਅਦੁਵਾ, ਹਰ ਨਬੀ ਕੇ ਲੀਏ ਮੁਕਾਬਲ ਦੁਸ਼ਮਨ ਹਮਨੇ ਬਣਾਇਆ। ਕਿਉਂ? ਕਿ ਜੇ ਦੁਸ਼ਮਣ ਹੀ ਕੋਈ ਨਾ ਬਣਾਵਾ ਤੇ ਕੰਮ ਹੋਵੇਗਾ ਕਿਵੇਂ? ਆਖੋ ਨਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਕੁਦਰਤ ਦਾ ਜਿਹੜਾ ਕੰਮ ਹੈ ਉਹ ਵੇਖੋ। ਰੱਬ ਚਾਹੁੰਦਾ ਕੀ? ਲਿਕੁੱਲੇ ਨਬੀ ਅਦੁਵਾ, ਵਰਨਾ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵਤਾਲਾ ਚਾਹੁੰਦਾ ਤੇ ਕੋਈ ਦੁਸ਼ਮਣ ਪੈਦਾ ਹੀ ਨਾ ਹੋਣ ਦਿੰਦਾ। ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਇਸ ਗੱਲ ਤੇ ਗੁੱਸੇ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਰ ਗਈ ਏ, ਮੈਂ ਅਜੇ ਤੱਕ ਕੁਝ ਕਰ ਨਹੀਂ ਸਕਿਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੇਰੇ ਕੋਲ ਹੁੰਦਾ ਵੀ ਕੁਝ ਨਹੀਂ, ਕਰਨਾ ਤੇ ਰੱਬ ਨੇ, ਤੇ ਉਹ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਨਹੀਂ। ਕਿਉਂ? ਉਹ ਤੇਰੀ ਨੀਅਤ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਜਾਲਨਾ ਲਿਕੁੱਲੇ ਨਬੀਨ ਅਦੁਵਾ ਸ਼ਯਾਤੀਨ ਅਲ ਇਨਸ ਵਲ ਜਿਨ, ਜਿਨੋਂ ਮੇ ਸੇ ਸ਼ੈਤਾਨ ਔਰ ਇਨਸਾਨੋਂ ਮੇ ਸੇ ਸ਼ੈਤਾਨ, ਉਨਕੋ ਨਬੀ ਕਾ ਦੁਸ਼ਮਨ ਬਣਾਇਆ, ਔਰ ਜੋ ਉਨਮੇ ਅੱਲਾਹ ਕੇ ਨੇਕ ਬੰਦੇ ਹੈ ਉਨਕੋ ਨਬੀ ਕੀ ਫੌਜ ਕਾ ਸਿਪਾਹੀ ਬਣਾ ਦਿੱਤਾ। ਨਬੀ ਵੀ ਬਣਾਇਆ, ਨਬੀ ਕੇ ਹਾਮੀ ਵੀ ਬਣਾ ਦੀਏ, ਨਬੀ ਕੇ ਮੁਖਾਲਿਫ ਵੀ ਬਣਾ ਦੀਏ, ਔਰ ਉਨਕਾ ਨਾਮ ਰੱਖਾ ਸ਼ਯਾਤੀਨ ਅਲ ਜਿਨ ਵਲ ਇਨਸ। ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਪਤਾ ਸ਼ਾਇਦ ਨਾ ਹੋਵੇ, ਅੱਗੇ ਪਤਾ ਜੀ ਇਸ ਗੱਲ ਦਾ, ਇਸ ਆਇਤ ਵਿੱਚੋਂ ਪਤਾ ਲੱਗ ਜਾਏਗਾ ਕਿ ਬਸ ਜਿਨ ਜਿਨ੍ਹਾਂ ਵਿੱਚੋਂ ਨਿਰੇ ਸ਼ੈਤਾਨ ਨਹੀਂ ਹੋਏ, ਇਨਸਾਨਾਂ ਵਿੱਚੋਂ ਵੀ ਸ਼ੈਤਾਨ ਹੁੰਦੇ ਨੇ। ਤੇ ਜੇ ਅਸੀਂ ਆਖੀਏ ਸ਼ੈਤਾਨ, ਤੇ ਮੈਨੂੰ ਤੂੰ ਗਾਲਾ ਕੱਢਣਾ ਪਿਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਗਾਲਾ ਨਹੀਂ ਕੱਢਦਾ ਪਿਆ, ਤੇ ਆਇਤ ਤੇ ਕੁਰਾਨ ਦੀ, ਜਿਹੜੇ ਨਬੀ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਨੇ ਉਹ ਸ਼ਯਾਤੀਨ ਅਲ ਇਨਸ ਨੇ, ਸ਼ਯਾਤੀਨ ਅਲ ਇਨਸਾਨਾਂ ਵਿੱਚੋਂ ਸ਼ੈਤਾਨ ਜਿਹੜੇ ਨਬੀ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਨੇ। ਕਿਉਂ? ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਜਿਹੜਾ ਸ਼ੈਤਾਨ ਨਹੀਂ ਉਹਨੂੰ ਦੁਸ਼ਮਣ ਬਣਾਇਆ ਹੀ ਨਹੀਂ ਨਬੀ ਦਾ, ਜਿਹੜੇ ਦੁਸ਼ਮਣ ਬਣਾਏ ਨੇ ਉਹ ਸ਼ੈਤਾਨ ਨੇ, ਜਿੰਨਾਂ ਵਿੱਚੋਂ ਵੀ ਤੇ ਇਨਸਾਨਾਂ ਵਿੱਚੋਂ ਵੀ ਉਹ ਸ਼ੈਤਾਨ ਨੇ। ਲਿਹਾਜ਼ਾ ਕੋਈ ਜਾਂਦਾ ਹੋਵੇ ਨਾ ਪਿਆ ਇਹ ਗੱਲਾਂ ਕਰ ਕਰਕੇ, ਪਰ ਨਬੀਆਂ ਤੇ ਇਲਮ ਗੈਬ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਤਨੀ ਤਾਜ਼ੀਮ ਨਾ ਕਰੋ, ਉਹਨਾਂ ਤੇ ਸਲਾਮ ਨਾ ਪੜੋ, ਤੇ ਇੰਜ ਵੀ ਕਹਿ ਸਕਦੇ ਹੋ ਫਲਾਣੇ ਵਿਰਕੇ ਦਾ ਮੌਲਵੀ ਜਾਂਦਾ ਪਿਆ, ਤੇ ਇੰਜ ਵੀ ਕਹਿ ਸਕਦੇ ਹੋ ਇਨਸਾਨਾਂ ਵਿੱਚੋਂ ਸ਼ੈਤਾਨ ਜਾਂਦਾ। ਜੇ ਇਹ ਹੈ ਮੁਕਾਬਲਾ, ਤੇ ਇਸ ਤੋਂ ਘਬਰਾਉਣਾ ਨਹੀਂ। ਇਹ ਜਿਹੜੇ ਵੀ ਘਬਰਾ ਜਾਂਦੇ ਨੇ ਉਹ ਫਲਾਂ ਕਹਿ ਰਹਾ ਹੈ, ਤੇ ਕੋਈ ਕਹਿਣ ਦਿਓ, ਕਿਉਂਕਿ ਉਹਦੀ ਡਿਊਟੀ ਲੱਗੀ, ਤੇਰਾ ਕੰਮ ਹੈ ਉਸ ਦਾ ਤੋੜ ਕਰਨਾ। ਜੋ ਦਲੀਲ ਦੇ ਰਿਹਾ ਉਹਦੇ ਮੁਕਾਬਲੇ ਦਲੀਲ ਲਿਆ, ਜਿਹੜਾ ਜ਼ੇਨ ਲੋਕਾਂ ਦਾ ਖਰਾਬ ਕਰ ਰਿਹਾ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਦੇ ਦੀਨ ਦੀ ਦੁਸ਼ਮਣੀ ਚ ਲੋਕਾਂ ਨੂੰ ਖੜਾ ਕਰੇ, ਤੂੰ ਦੋਸਤੀ ਚ ਖੜਾ ਕਰਨਾ ਹੈ, ਮੁਹੱਬਤ ਚ ਖੜਾ ਕਰਨਾ ਹੈ, ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਆਪਣਾ ਦਿਮਾਗ ਵੀ ਲੜਾ, ਆਪਣੀ ਦਲੀਲ ਵੀ ਲਿਆ, ਆਪਣੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਵੀ ਕਰ, ਤੇ ਸੁਸਤੀ ਨਾ ਕਰ। ਬਦਲੇ ਜ਼ਮਾਨਾ ਜਾਂ ਨਾ ਬਦਲੇ, ਉਹ ਤੈਨੂੰ ਪਰਾਈ ਕਿਆ ਪੜੀ ਆਪਣੀ ਨਬੇੜ ਤੂੰ, ਜੇ ਆਖਰੀ ਸਾਹ ਤੋਰੀ ਤੂੰ ਆਪਣਾ ਮਿਸ਼ਨ ਨਾ ਛੱਡਿਆ,
تے تیری قبر تے حشر روشن ہو جائے گا، بدلے یا نہ بدلے تیرا زمانے دا تو ٹھیکیدار نہیں ہے، کیوں کہ زمانہ بدلنا تیرا کام ہی نہیں، زمانہ بدلنا اللہ دا کام ہے، تو وہ بدلنا جب چاہے گا تد ایک منٹ بھی نہیں زمانہ خراب رہے گا، تو زمانے دی نہ سوچ، ہن تے جدوں انٹرنیٹ آ گیا تے پڑھو سوچ دے ہی زمانے دی نہیں، او کی ہو گیا، میں کہ ککھ بھی نہیں ہویا، کچھ بھی نہیں۔ مولانا روم فرماندے نے ایک زمانہ ایسا آئے گا کہ اگر کوئی بندہ کہے گا نا میں او جڑا کان اڑیا جاندے نے او تیرا کان لے گئے، تے بندے دوڑ پون گے کان دے پیچھے، او کان لے گئے کان، انہاں کہ کان تیرا نیڑے ہاتھ تے لا کے تا، کان دور ہے کان نیڑے، کنے نا ہن بالکل او دور آ گیا، یقین کرو کوئی بندہ سمجھے نا بھئی انج کوئی ہو گیا ہے تو وہ بندہ کپڑے نوں ویکھن لگ پے گا کہ ایتھے کوئی گلی تے نہیں لگی، نہیں سمجھ آئی، وہ پاگلا تو بیٹھا ہے کپڑے تیرے اپنے نہیں، یہ چیک کرنوں کر رہا ہے، خبر بڑی موت مارے کیونکہ انٹرنیٹ تے آئی ہے، اس سے زیادہ تے وضاحت نہیں کر سکتا نا، پنڈا دا ماحول ہے مینوں پتہ ہے، پھر یہ مسئلہ گڑبڑ ہو جاتا ہے، ویسے کوئی انج بھی آگ چڑے جی ہوں جاگ دیا تمہوں میں انج تو نہیں، تو تھی چیک کرنے لگ پاؤ گے بھی انج ہی ہوگا، کپڑے تو آپ پائے نا اپنی جات بیٹھا ہے، یہ کیوں سوچے ہی بہنج ہوں گے آدھا، کیونکہ خبر آئی ہے سوشل میڈیا تے، بھائی سوشل میڈیا تیرا دماغ کھا گیا، تیرا کام نہیں سارے زمانے نا، تیرا کام ہے تیرے نا کہ تو اپنی پوزیشن دیکھ کتے کھڑے، نبی اللہ دی حمایت وچ کھڑے یا نبی اللہ دی دشمنی وچ کھڑے، آکھو دب کے سبحان اللہ، تے زمانہ جیسا بھی سی حالات جیسے بھی سن، آلے رسول کریم دا اعزاز اے وے مسلمانوں کہ انہاں وچوں جنہاں ہستیاں دا اسا ذکر کر رہے ہیں اے او نہیں جنہاں نے زندگی دا ایک سا بھی بلکہ انہاں دے دماغ دے تصورات وچوں ایک تصور بھی ایسا نہیں گزریا کہ جیڑا انہاں نے اپنے نبی دے علاوہ کچھ سوچیا ہوئے، انہاں دے تصورات بھی نبی اللہ دے نال سن، انہاں دے خیالات بھی نبی اللہ دے نال سن، انہاں دی سیرت بھی نبی اللہ دے جیسی سی، انہاں دی صورت بھی نبی اللہ جیسی سی، انہاں دا بول چال بیٹھنا اٹھنا نبی اللہ جیسا، اپنے آپ نو رنگیا نبی دے رنگ دے اندر، اس واسطے مصطفیٰ فرماندے نے میرے جی نبوت کسے نہیں لبی، میرے جی صحابہ کسے نبی نہیں ملے، تے جی آل رب نے مینوں دتی ہو جی آل بھی کسے نبی نو عطا، نبی اللہ دے امتیازات وچ ایک گل شامل ہے، ایدیاں مثالاں اگر پیش کیتیاں جان تے بے شمار نے، لیکن وہ میں تقابل کرانا نہیں چاہندا، موضوع خطرناک ہے، اس واسطے کہ تقابل نال میں حضرت ہارون علیہ السلام دے نال پیش کراں وہ بڑا مشکل ہو جاسی تواڈے واسطے بچنا، اس وچ وہ نبی اللہ بھی نے اس لحاظ نال جڑے بھی مؤید نے خاندان انہاں دی میں دلائل میرے کول ہے نے ایسے میں پیش کراں، لیکن نہیں او دی ضرورت نہ ہوسی، او دے وچ تواڈے واسطے دقت ہو جائے گی، مشکل بھی ہو جائے گی، لیکن میں تو انہیں گل عرض کرنا پیا کہ خاص طور تے امتیاز نبی علیہ السلام فرماندے نے میرا علی قرآن دے نال رہ گا، علی قرآن نال رہ گا، آکھو دب کے سبحان، آپ قرآن نال رہ، قرآن دے نال رہ، ہر دور دے اندر قرآن دے نال، علم قرآن، فہم قرآن، تفسیر قرآن، تلاوت قرآن، تنفیز قرآن، ہر مرحلے، بلکہ امام راضی رحمت اللہ علیہ فرماندے ہیں کہ صرف اپنے دور خلافت جو نہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی موجودگی وچ حضرت علی مرتضیٰ شیر خدا دی شان ہے کہ قوت نافذہ تنفیذ اسلام و قرآن دی قوت نبی پاک علیہ السلام دی حیات مطہرہ وچ بھی اگر کسی بندے نو کیا جا سکتا ہے تے علی المرتضیٰ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، آستانِ عالیہ بکھی شریف،
آستانِ عالیہ دلہ والا شریف حجت الاسلام حضرت مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم دا امتیاز ہے قرآن دے نال اور قرآن حضرت مولا علی دے نال ایدہ ان کی مطلب علی قرآن نال نے تے قرآن علی نال بل قرآن ما علی اور قرآن علی کے ساتھ ہے ایدہ کی مطلب حضرت علی تے قرآن دے نال نے کیوں کہ حضرت مولا علی تے متحرک شخصیت ہوئے بندے ہوئے جی چلن گے بھی ٹرن گے بھی بولن گے بھی دوڑن گے بھی او قرآن دے نال ہون گے تے حضرت علی جی دے جان گے قرآن بھی نال جائے گا ایدہ مطلب ہے کہ علی تانوں ہمیشہ نظر آن گے خدمت قرآن دے اندر تے قرآن جو کچھ کہندا ہے وہ باوے قرآن چو پڑھ لینا تے باوے علی دی سورت چو تک لینا علی دے سورت و سیرت وچ تانوں 30 سفارے قرآن نظر آؤ گے ول قرآن ما علی دے مطلب ہے اور اے چیز حضرت مولا علی شیر خدا آپ دی حیات مبارکہ دے اندر ہے اور آپ دی آل پاک دے اندر آج بھی موجود ہے دیکھو شاہ صاحب نے کدو آج تو بڑا عرصہ پہلے تھے خود جدو قرآن پاک پڑھے ہے پھر اتھے ادارہ قائم کیتا ہے دین دا ادارہ قائم کیتا ہے بچے جڑے قرآن پاک پڑھ رہے ہیں جتنے بھی سادات کرام نے الحمدللہ بڑے سادات کرام دے آستانے تھے میں پاکستان وچ بھی بیرون پاکستان بھی جانا اکثریت نال میں یہ عرض کر رہا تھا 70-80% جڑے سادات کرام نے انہاں کول میں دیکھے کہ سب نے مدارس قرآن قائم کیتے تے جنہاں خود نہیں قائم کیتے اپنی جگہ دے اتے انہاں مریداں کول قائم کرائے اور میں حقیقت تہاڈے سامنے بیان کرنا میں ایسے سیداں تو بھی واقف ہاں تو بڑی پیری مریدی سی انہاں دی سید صاحب انہاں دا نام بھی سید حسین شاہ صاحب آئی تے انہاں دے خادم حافظ صاحب جڑے سن انہاں مدرسہ قائم کیتا تے شاہ صاحب دے پیری مریدی ایں دی سی پر لوگ انہاں نوں ادیے چ مجھاں پیش کردے سن بعد پیراں نوں ککڑیاں پیش کردے انہاں نوں مجھاں پیش کر دیندے سن پرانے پیر سن تو انہاں دا پھر او کٹیاں وچ وی حصہ تے سارا حساب سی تے اس زمانے جٹاں نوں آسانی وی ای ہوندی سی نقدی تے ایڈی ہوندی کوئی نہیں سی بھائی خدا جانتا میں گواہ آج تو 50 سال پہلے میں یہ منظر دیکھے شاہ صاحب قبلہ آ رہے ہیں 5-6 مجھا نے انہوں نے آ رہی ہیں مرید نال لے آ رہے ہیں آپ گھوڑی تے چڑھے ہیں 5-6 مجھا نال لے 10-12 پنڈا میں مریدہ کو لوگ کے آ رہے ہیں اگے درس آ گئے تے حافظ صاحب دے ناسی آیات قوم دے موچی سن لیکن بڑے ماشاءاللہ اچھے حافظ تے بڑے استاد اجل حافظ سن فرمانا حافظ جی جی انہاں وچوں جڑیاں چنگیاں مجھاں نکھیڑ لو درس وچ کچھ چگ لو استاداں دے دودھ دیا کرو شاگرداں دیا کرو تے جے کوئی پھرڑی کے وچ تے اون وڈ ٹک کے تے بچیاں نوں دعوت کر چھڑو سبحان اللہ تے پنج لیا رہے ہیں اب صاحب دی ترے تے نظر پے گئی ترے وچوں لا کے انہاں درس وچ کروا لے ایک واری سبحان اللہ تے چاہ مجھی شاہ رضی اللہ گئی ہے تہاڈا سبحان اللہ وی نہیں نکلیا سبحان اللہ اے آکھو نا سبحان اللہ میری اپنی عمر 8-9 سال 10 سال سی اس وقت میں ہوں 60 سال دے وہ قریب ہو گیا تو میں نے یہ فلسفہ سمجھ نہیں سی آؤں بھائی بابا ان کی میں کر سکتا یقین کرو ہوں سمجھ آئے ہوں سمجھ آئی اس گل دی کہ اے سادات کرام چوکھے وہ آپ پڑھے بھی نہیں سادی جی زبان بول دے لیکن یہ گل جان دے نے بچے جڑے درس حافظ صاحب دے وچ پڑھ دین پے میرا یہ درس ہے اس درس میں پڑھنے والے بچیاں دا میزبان میں ہاں کیونکہ میں علی دا پتر ہاں ایک واری میں دیکھیا 5-7 رکھ نا وڈائے ایک پنڈ وچ تے پھٹے کڈان بڑے بڑے اڈے اڈے پھٹے اودے کڈائے تے مولوی صاحب من بعد چ ملے میں آکھیا یار شاہ رن نو ویکھے فلانی جگہ تے پھٹے کڈا رہے سن کہندے نو پھٹے کڈائے میں انہاں نے آکھیا مسجد بنائی چھت نہیں پیا پاؤں گا سانو آ کے چھت پا کے دے گئے سارے پھٹے تے لا گئے 5-7 رخ یعنی بڑے بڑے درخت
اے سادات میں ایک عدد دی مثال پیش کر رہا ہوں تو انہوں اس زمانے میں اس ماحول میں وعدہ اولا شریف دی قسمیں مولا علی دی اولاد دا رنگیے میں کہ خدمت قرآن جو مصروف رہ گی تو شہادت دیتی رہے گی کہ بابا یہ تو آڈے باستے رسول فرما گے تسی قرآن نہ رہو گے اسی تو آڈا خون آسی بھی قرآن نہ رہو گے اے انہاں دا امتیاز ہے اے انہاں دا فخر ہے قرآن دے نال اور آل رسول پاک دا امتیاز اے بھی کہ دیکھو صرف اے نہیں کوئی ابن نہیں بیٹے نہیں آل نہیں اولاد نہیں صرف اے نہیں امتیاز بلکہ انہاں دی سیرت بھی نبی پاک دی سیرت ہے دب کیا کہو سبحان اللہ اے انہاں دی پہچان ہے سیرت بھی انہاں دی سیرت میں بخاری شریف دی حدیث پاک سنن ابی ابو داؤد شریف اور جامع ترمذی شریف اندر حدیث پاک دیکھی ہے تو سم یقیناً پڑھی سنی ہے نہیں تو ہن بھی پیش کرنے پہ تواڈے سامنے اور اے دی راویہ حضرت عائشہ صدیقہ صدیقہ بنت صدیق حضرت عائشہ صدیقہ اے سنو تسی اے بھی تانوں سمجھ آ جائے حضرت عائشہ کی یاد ہے حضرت عائشہ صدیقہ فرماندیاں مار آئی تو احدن کانا اشبہا سمتم و حدیم و دلم و کلام کلامم بے رسول اللہ من فاطمہ تا حضرت عائشہ فرمایا نے کہ میں آج تک کسے نے فصاحت و بلاغت دے اندر عبادت دے اندر آداب دے اندر صورت و سیرت دے اندر حضرت فاطمہ الزہرا تو بڑھ کے نبی پاک دے مشابہ میں اور کسے نو بھی نہیں دیکھیا سب تو زیادہ مشابہ حضور دے سیرت صورت عبادت عادت کلام ہر صفت دے اندر نبی دے اشباہ جڑی ذات او دا نام فاطمہ الزہرا ایک بار دب کے پھر آکو سبحان اللہ ایک کون بیان کر رہے ہیں حضرت عائشہ حضرت عائشہ صدیقہ ایک بار آکو سبحان اللہ تو ان پتہ لگ جائے میں شاہ صاحبان دلانا شریف والے اے نہیں جتھے حضرت عائشہ صدیقہ دی بھی شان بیان ہو گل سمجھائیے حضرت عائشہ صدیقہ فرمانی ہیں مار آئے تو احدن کانا اشبہا ایسا کوئی بندہ نہیں دیکھا جڑا زیادہ مشابہ ہوئے حضرت خاتون جنت تو زیادہ مشابہ ہوئے سمتن و حدیان صورت ہو جاندی باپ دے مشابہ ہو جاندی فطری طور تے بھی ہو جاندی تو سب کتنے بندے ویکھے ہون گے جڑے کوئی نیک بھی نہیں ہے ڈے لیکن جیو جی باپ ہے وہ جی بیٹا ہے شکل دے لحاظ نال مزے دے نیکی دا بھی ایڈا تعلق کوئی نہیں اکثر انج بھی ہوندا ہے بھائی پتر پوتریاں تک پہچانے جاندے نے اے بندے اے اس خاندان دے نے اکھاں اون دی ہو جان گیاں نک وہ جے ہوے گا ہونٹ وہ جے ہون گے خاص طور سے اے ہڈیاں جڑیاں نا اے تے علم الکیفہ والے بھی کہندے نے کہ اے کئی کئی پشتاں تک ایک جیسی ہی ہوندیاں نا اندروں اے سٹرکچر جڑا ہوندا نا اے اے چہرے دا اے اے جگہ اے ملدی جلدی ہوندی علم الکیافہ تے علم الکیافہ جڑا ہے عرباں وچ بہت بڑا سی ایک واری حضرت اسامہ تے انہاں دے والد لیٹے سن تے انہاں دے بارے باپ بیٹے دے رنگ وچ فرق سی تے کچھ بندے کہندے سن میں پتہ نہیں اے بیٹا بھی ہے دا یا نہیں تے نبی کریم علیہ السلام ویکھیا بھائی ایک بندہ علم الکیافہ والا آیا جنوں کافر بھی مندے سن بھائی اے کیافے دا ماہر ہے تے آپ نے حضرت اسامہ تے انہاں دے والد ستے پے سن انہاں دے منہ تے انہاں نے کپڑا سٹیا نبی علیہ السلام نے کھیس دے چھڑے پیر تو دے ننگے چھڑے علم الکیافہ والا آیا تے اونوں فرمان لگے اے جڑے دوے ستے نے انہاں دا آپے وچ رشتہ کی اونے چنگی طرح غور نال ویکھے اونے آکھیا جی اے باپ بیٹا نے تو دکھانا انہاں نوں سی جڑے اجے آپ نوں نبی دے سن مندے تے انہاں تے اعتراض کر دے ان باپ بیٹے تے تے علم الکیافہ تے اعتبار رکھ دے سن نبی علیہ السلام نے فرمایا جے کہ کیاف اگر ماہر ہویا تے دسے گا ضرور پیراں دی تڑیاں ویکھ کے آکھیا پر رنگ نہیں رلدا انہاں دے باوجود باپ بیٹا نے تے
तैयाब इस गल नूं जान दे ते ए हो सकदा है बाप जी हो जाए बेटा भी हो जाओ पर ए नहीं हो सकदा कि बाप अगर चंगा है तो बेटा भी जरूर चंगा होवे ते ओ जिया होवे जी हो जिया बाप क्यों ए अपना अपना हिस्सा है ते हजरत आयशा की फरमांदियां पईयां सूरत ही नहीं हद यन जियो जई सरकार दी सीरत इयो जई अशबाहा सबसे ज्यादा मुशाबे मतलब रब ने हजरत खातून जन्नत नु निरी शक्ल ही नहीं मोहम्मद रसूलल्लाह वाली दित्ती बल्कि दिल भी हो अता फरमाया जेड़ा मोहम्मद रसूलल्लाह नु अता फरमाया सीरत पाक भी हो दित्ती ये लफ्ज़ बोल दिए हद यन दा मतलब ही सीरत है सीरत सीरत दे तर्जुमा कर देना लोग सीरत हालांकि सीरत खुद अरबी दा लफ्ज है मगर ये तर्जुमा कर देना ऐ सीरत नबी भी जड़े लिख देना मेरे वालिद साहब रहमतुल्लाह अलैह के एक मौली आ गया म्याणे गोंदड़ा दसी दियोबंदी ओ कहन लगा बस सीरत नबी दा उनवान ते हदीस दे ते मिलाद नबी दा उनवान कड़ा हदीस दे मेरे वालिद साहब फरमान लगे सीरत नबी दा उनवान हदीस दा नहीं ते मैं बच्चा सा मैं हैरान हो गया भाई किस तरह फरमा रहे हैं सीरत नबी दा उनवान हदीस दा नहीं ते ओ बंदा भी मुदर्रिस शेरशाह सूरी दी मस्जिद जेड़ी बेरे है ना बुगवियां वाली ओदे च मुदर्रिस आई गुलाम असफिया ओदा नाम सी ओ कहण लगा जी ए किवें आ गयो सीरत नबी दा उनवान हदीस दा नहीं फरमाया तू कढ़ दे केड़ी किताब विच लिखे है सीरत नबी दा उनवान होवे ते अगे ओ शमाइल बयान हो या शमाइल लिखे हुंदा या बाबो हदीए नबी लिखे हुंदा सीरत ते आ गई हदी नूं तू कितों सीरत दा लफ्ज़ लाना पे देते जितनियां हदीस दियां किताबां ने ओ या शमाइल लिख दिया ने या बाबो हदीए नबी लिख दिया हदीयन दा मतलब है सीरत जाहिर नहीं बातिन भी चेहरा नहीं दिल भी फरमाया ताशा ने कि मैं चंगी तरह करीब रह के देखे ओए फातिमा तू ज़हरा निर्यम गल्ले ही अपने बाप अरमान कर दिया नियत भी होई थी जी में मुस्तफा की नियत एक बंदा मेनू कहन लगा वो भी सैयद ही कहलादा सी मगर है शयातीन अल जिन्न वल इंस विच सी मेनू कहंदा है हजरत सिद्दीक अकबर ने ते हजरत खातून जन्नत दा माल नहीं दिता ते आप गुस्से हो गई मैं आख्या वो माल नहीं दिता दी गल वखरी चढ़ तू गुस्सा इसे गले कर गई वो माल नहीं लभिया मैं तू ये गल दस गल गौर कर रहे हो मेरी गल मैं आके तू सैयदी सिदाना ने बिरादरी है एक गल दस हजरत सैयदा पा गुस्सा इस गल का कर गई मैं माल नहीं लभा इनी सोच नहीं सी रखता हाँ तो ये गल दी गुस्सा कर गई है ना मैं आके ते तेन ये मतलब पता ही कोई नहीं सी सैयदा पा कहन की एक ही गल करना मैं माल नहीं लभा तू गुस्सा कर गई है कर सकती है ना गुस्सा नबी पाक फरमांदे ने जेड़ा अल्लाह दा दोस्त होवे दुनिया व माफी हा दुनिया ते दुनिया विच जो कुछ ये मक्खी दे पर दे बराबर भी हैसियत ओदी नजर विच नहीं जेड़ा रब दा दोस्त है ते रब दा दोस्त है हबीब ते कल्ले ही है मोहम्मद रसूलल्लाह दूजियां दा ना दोस्त होण भी ते हबीब किसे दा ना नहीं ऐ ते मैं तो गल आखी हबीब जी दा नाम रब रखे हो ते मोहम्मद रसूलल्लाह ने हबीबुल्लाह ते आप ही ने ते जे मोहम्मद रसूलल्लाह ने दिल जिया दिल होवे फातिमा तू तारा दा ते गुस्सा गुस्सा माल दे जान ते करे ते फिर मोहम्मद दी तस्वीर अल्लाह नारा है तकबीर नारा है रिसालत नारा है हैदरी सुभान अल्लाह सुभान ਸਾਡੇ ਵਾਲਿਦ ਰਹਿਮਹੁੱਲਾ ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਹੀ ਇਹ ਕਰਦੇ ਸਨ ਕਿ ਗੁੱਸਾ ਇਸ ਗੱਲ ਤੇ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਬ ਮਾਲ ਦਾ ਇਨਕਾਰ ਹੋ ਗਿਆ ਗੁੱਸਾ ਇਸ ਗੱਲ ਤੇ ਫਰਮਾਇਆ ਬ ਉਹ ਰਿਵਾਇਤ ਮੇਰੇ ਤੱਕ ਕਿਉਂ ਨਹੀਂ ਪਹੁੰਚੀ ਜਿਹੜੀ ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਪਹੁੰਚੀ ਗੁੱਸੇ ਦਾ ਸਬਬ ਆ ਸੀ ਉਹ ਬਾਪ ਮੇਰੇ ਦੀ ਹਦੀਸ ਹੋਵੇ ਤੇ ਬਿਆਨ ਤੁਸੀਂ ਕਰਦੇ ਹੋ ਆਪਣੇ ਆਪ ਤੇ ਗੁੱਸਾ ਇਸ ਗੱਲ ਦਾ ਕੀਤਾ ਔਰ ਇਹਦਾ ਜਵਾਬ ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਦਿੱਤਾ ਫਰਮਾਇਆ ਜਿਸ ਨੇ ਉਹਨੂੰ ਨਾਫਜ਼ ਕਰਨਾ ਸੀ ਫਾਤਿਮਾ ਉਹਨੂੰ ਹੀ ਹਜ਼ੂਰ ਸੁਣਾਉਂਦੇ ਸਨ ਆਏ ਆਏ ਕਮਾਲ ਸੁਭਾਨ
حضور بھی جڑی تبلیغ فرما دے نا دا ایک خاص انداز ہے. میں ہن کی تانوں اے دے نمونے پیش کرا, ایک صرف سن لو. حضرت جامع ترمذی تے حدیث مولا علی شیر خدا نو نبی پاک نے فرمایا, علی اے ابو بکر صدیق تے عمر جڑے نا اے دوویں جنتی بوڑھے, جڑے بوڑھے ہو کے مرن گے نا مسلمان, بوڑھی عمر بڑھاپے دی عمر نو پہنچ کے جڑے فوت ہون گے تے جنت جان گے, انہاں دے سردار ہون گے ابو بکر تے عمر. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ خوش ہوئے تے توجہ کیتی لوگاں والے, میں بیان کراں گا. نبی علیہ السلام فرماندے ہیں, یا علی لا تخبرہما, اے دی خبر نہ دئی انہاں دوواں نوں. توجہ ہے جی, اے جڑی گل تین میں دسی اے گل ابو بکر تے عمر نوں نہ دسی. جامع ترمذی شریف اٹھا کے دیکھو, حضرت مولا علی شیر خدا یہ حدیث دے راوی نے, جڑی گل حضور فرماندن پے تو نہ دسی, جے انہاں دسنی نہیں تے آپ انہاں کیوں دستے ہو پے. فرمایا انہاں نہیں دسنے دی لوڑ سی, او دس دتی تے انہاں نوں دسنے دی لوڑ نہیں, کیوں وہ آپے دیکھ لین گے. انہاں واسطے اے نہیں گل بیان کرتا, تیرے واسطے بیان کرنا. گل سمجھ آ رہی؟ نبی کریم علیہ السلام جس نو جس دی ضرورت ہے بیان کر دین. فرما دین مولا علی شیر خدا نبی علیہ السلام اعلانیہ یا عام واس سب واسطے نہیں فرما دے, دلان دی کیفیات دے مطابق واس فرما دے سن. تے ابو بکر نو نافذ کرنا سی مسئلہ ورثے دا, اے حدیث بھی تا ابو بکر نو دسی ہے. اس واسطے تینوں اس گل تے بھی غضبناک ہونے دی ضرورت نہیں کہ تیرے تک حدیث کیوں نہیں پہنچی, اس واسطے کہ جیڑی حدیث تیرے تک پہنچانی سی تو تیرے تک پہنچائی. دسو کیڑی حدیث دی راویہ نے صرف حضرت فاطمہ الزہرا اپنے ابا جان کو روایت کر دیا. اتنے مسلمان ہو سن دے بھی رہندے ہو روز, او حدیث پاک جیڑی سیدہ فاطمہ الزہرا تو بنا راوی کوئی نہ ہوئے, خود ابا جان دے کولو سنی ہوئے حدیث پاک رحمت اللہ العالمین کولو تے بیان کرن. فرمایا یا فاطمہ, این مخاطب کر کے, اما تردین ان تکون سیدت نساء اہل الجنہ, اس گل تے تو خوش نہیں راضی نہیں کہ رب تعالی نے ساری جنتی عورتاں دی تینوں سردار بنا دتا. چند دن پہلے میں امریکہ دے اندر سان, ایک مولوی صاحب اج کل چکے انٹرنیٹ اتے بڑا علم آ گیا, تے جڑے نے وہ پھر وہ دیکھ دے تے فوری طور تے انہاں دے اندر ہی جان, انٹرنیٹ ہی جان پیدا کردا ہے وقتی طور, ایسی عجیب اس دے اندر وہ چیز لے ہوندا, اندر بیٹھا بیٹھا ہی بندہ جڑا رہن جی شیک جا ہو جاندا. تے او میں آکھیا سیدہ تو نساء العالمین, حضرت خاتون جنت دا نام لیا تے مینوں کہن لگے یہ تے حضرت مریم نے قرآن وچ آیا, تے دوسرے کسے نے کہنا جائز نہیں, عالم سننی اپنے مگر ذہن دیکھو انہاں دا. اللہ تعالیٰ نے قرآن جو فرمایا ان اللہ استفا کے وطہرا کے وصطفا کے علا نساء العالمین, تے تو قرآن نے فیصلہ کر چھڑے نساء العالمین سارے جہاناں دی عورتاں دی سردار جڑی او حضرت سیدہ مریم نے, تے اینو دوسری جگہ حضرت خاتون جنت نو کہنا جائز ہوے گا. میں کہ صحیح مسلم دی جڑی حدیث سیدہ تو نساء اہل الجنہ, او خود اس گل دی دلیل ہے, سیدہ تو نساء العالمین دی بھی سردار نے حضرت مریم, حضرت مریم جڑی سیدہ تو نساء العالمین نے انہاں دی بھی سردار نے حضرت سیدہ فاطمہ الزہرا. کیوں کہ تمام اہل جنت دی اہل جنت بیبیاں جنیاں نے انہاں سب دی سردار آپ نے, حضرت مریم بھی اہل جنت نے, تے جنت بھی ایک عالم ہے نا, عالمین وچ اگر اور سردار ہوئی کوئی نہیں سکدی تے پھر جنت بھی تے ایک عالم ہے, او دے وچ سردار نے سیدہ پاک او دے سردار نے. تے نبی علیہ السلام نے اے دا فیصلہ فرما چھڑیا کہ سیدہ تو نساء العالمین جڑا اے چار خواتین اجیاں نے جڑیاں جا
جنہاں دا شانی کوئی نہیں دنیا دے اندر، پہلی حضرت مریم نے، دوسری حضرت آسیہ بنت مزاحم امرات فرعون نے، تیسری خدیجہ بنت خویلد زوجہ محمد رسول اللہ ام المومنین، اور چوتھی حضرت خاتون جنت فاطمہ الزہرا نے پوری کائنات کے اندر عورتوں کی سردار رب نے رکھا۔ یہ حدیث پاک نال اس کی تشریح ہو گئی۔ ایو جے مضامین نو بیان کردا ہے، انٹرنیٹ بھی کردا ہے تے انٹرنیٹ تے ادھورا جیا بیان آ جاندا ہے، ایک چیز بیان ہو جاندی دوسری نال بیان ہی نہیں ہوندی۔ حضرت سیدہ مریم آپ دی شان پا کے وے کہ رب تعالی نے انہاں نو منتخب کیتا ہے، واصطفا کے منتخب، جس طرح میں دسیا نا پہلو منتخب نے کون، انبیاء کرام منتخب نے، حضرت آدم منتخب نے، حضرت نوح منتخب نے، حضرت ابراہیم اور انہاں دی پوری آل منتخب ہے، حضرت یعقوب تے انہاں دی آل منتخب ہے، قاضی یعقوب علیہ السلام تے انہاں دی آل منتخب۔ ایک بندہ من کہنے لگا انی فضلتکم علی العالمین، قرآن نے کہا سارے یہود و نصارہ واسطے، بنی اسرائیل واسطے کہ یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم انی فضلتکم علی العالمین، اے تے سارے عالمین اتے انہاں دی بھی فضیلت رہ چکی۔ میں کہ جیڑی رہ چکی ہے انہاں جے یاد کرنا ہے، جیڑی رہی ہوئی ہے او دا ذکر کرنا۔ واہ واہ، او دے بعد انہاں نے آکھیا نے دورے بتا لئی مزلت والمسکنا، انی فضل تو کمال العالمین تو بعد اے لفظ بولے نا دورے بتا لئی مزلہ والمسکنا، او فضیلت دتی آئی پر تواڈے کول رکھی نہیں گئی، اے آلِ موسیٰ او تو اتھو تے کتاب نہیں سنبھالی گئی، اے ہماری جینے عیسیٰ تواڈے کول تے انجیل نہیں سنبھی گئی، تو کو انہاں دی اولاد کوئی نہیں نو ہماریاں مخاطب کر دے پے، آلِ عیسیٰ انجیل کتھے گئے، اے آلِ موسیٰ تورات کتھے، اے آلِ داؤد اعملوا على داوود شکرا، لیکن وہ کلیل ہم نے بعد یہ شکور وچ آ گئے، زبور کتھے جے کہ کوئی نہیں لبدی سن۔ تے امام راضی رحمتہ اللہ علیہ اسے مقام تے فرماندے ہیں کہ جی آل محمد رسول اللہ نو پکارن، اے آل محمد کتاب کتھے جے، فرمایا حسین ابن علی دا سر 10 محرم نو نیزے تے چڑھ کے آ دے، یا رسول اللہ کتاب کدھرے نہیں گئی، سر لکھیا بھی حسین قرآن پڑھتا ہے۔ اور یاد رکھو اے جڑی گل کرنے ہیں، جتھے بھی سید ہوش وچ تھوڑی جی ہوش سوال سکے، کیونکہ سرکار دی اپنی یہ شان ہے نا، ہوش آوے بھی کیویں، ہوش کیویں آوے، کیوں کہ کوئی پیغمبر دنیا دا جیا نہیں میں دیکھیا، دنیا اتے رب دا پیغمبر ایسا نہیں دیکھیا جی دی تعلیمات چ یہ لفظ لکھے ہون، بھیا اللہ کریم میری اولاد نو چوکھا رزق نہ دی، ہائے ایک پیغمبر نے بھی ایسی دعا نہیں فرمائی، سبحان اللہ، اے فرمائی نے بس شکر گزار بندے ران، نمازی ران، تیری عبادت کرن، پر انہاں نو پھل دی، ابراہیم علیہ السلام یہ دعا پہ کر دے، اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تهوی الیہم وارزقہم من الثمرات، یعنی انہاں نو رزق بھی نرا روٹی دا نہ دیں، کیونکہ روٹی دا رزق ہوندا ہے ضروری، روٹی لب جائے تے فواقہ ہاتھ جڑا کھا رہا ہوے او دا مطلب ہی بڑا صاحب ثروت ہے، بنیرے روٹی تے نہیں یہ رہا، ادھر انہوں تے رب تعالیٰ نے پھل بھی دیتے ہیں نا، لوازمات بھی دیتے ہیں، مطلب ایک ٹیبل جڑا لاندہ سامنے ان بڑا زوردار طریقے نہ بھردا تے سجاندہ بھی ہے، تے آپ نے میری روٹی نہیں منگی، ورزقہم من الثمرات، ایک کلی روٹی بھی نہ کھان، انہوں نے اس وادی غیر جی ذرا دے اندر دنیا ساری جو پھل آوے انہوں کو اور ہوندا ہے کھاندے رو، بنی اسرائیل نو جڑا علاقہ دیتا ہے اتھے جڑا پھل ہوندا ہے دنیا چ ہوندا ہی نہیں کسی جگہ، دیکھو نا فلسطین ایسی زمین دیتی، لیکن نبی علیہ السلام کیا دن، یا اللہ آل محمد جڑی نا خاص انہاں کوت لا یمود دیں، تین دیاڑے رج کے کھانا نہ دیں،
کیوں؟ اس واسطے کہ جدو تے ہمیشہ رج کے کھان گے تے نہ شکرے ہو جان گے، تیری یاد کم کرن گے، کوت لا یموت دئی، انہ دئی کہ مرن نہیں ہے، زندگی برقرار رکھ سکن۔ بخدا ابو الحسن لکھنوی ندوی انہیں بھی یہ گل کا اعتراف کیتا ہے، لکھیا ہے، ہر ایک کرے گا لیکن وہ منکرہ وچ ہو کے اس نے اعتراف کیتا ہے۔ آج ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے حوصلہ تے کسی پیغمبر چ نہیں دیکھے، ہر بندہ آکھے گا یا اللہ انہاں نہیں انہاں نوں انہاں نہیں میری اولاد نوں کدی بھوک نہ آوے، تے رب تعالی دے سامنے حضور دعا کی کردے کہ انہاں نہیں کوت لا یموت، ترے دہاڑے مسلسل روٹی نہ کھان۔ تسا اکثر سید ویکھے ہون گے روٹی چھڈی رکھ دے اے نہیں کھانا، اگلے دن ایک سید صاحب میرے گھر آ گئے، وہ آکھے چاہ پی لو، چاہ نہیں میں پیندا، کیلا گلے میں بھی نہیں کھاندا۔ اے میرے دوست نے میں کیا بچیاں سن جڑی خدمت، میں ان کے ایک زہر دی چٹکی من گلو نے کوئی شے نہیں کھاتے کریے کی، تے میں پوچھے حضرت اے کی کم پڑ لیا، کہہ لگے اے فلانے دم وچ من ہے، اے چیز فلانے دم دی وجہ تو من ہے۔ میں آ کے دا مطلب ہن دم ہی رہ بھی گیا پیچھے زندگی تو ساری کو وہ مطلب ہے، میں کتے دا دم کرنے واسطے میں نے چیز منع کر دیتی گئی ہے، اے چیز دا دم کرنے بعد فلانی چیز منع کر دیتی گئی۔ میں کہ شاہ جی بہانے بنا دیو، اے کتیاں دے دم واسطے نہیں منع کیتی گئی، اے آقا کریم آل واسطے منگی ہے، یہ وے مولا جیونے واسطے نرا کھانے جو گا ہی رنہ دے، جیونے واسطے کھان تے جتنا کھان اتنا تیری بندگی ہے، کر دے ران کرا ذکر کر دے ران، خود بھی کرن جڑے انہاں دے کول آ جان او بھی اللہ دا ذکر کر دے، اے منگیا ہے سرکار دی دعائے، اور اسے گل دا فخر فرمایا، اور اے امتیاز ہے آل پاک دا۔ اس تو میں کہنا پہلو تو کدی اس طرح دی ہوش سادات کرام وچ و دنیاوی وچ جان نہیں، کہ جنہاں نوں رب نے وسائل دتے ن، اگر دارد برائے دوست دارد یہ دتے ن تے انہاں پھر رب دی راہ وچ ہی رکھے ن۔ اس واسطے جتنے سادات کرام دے لنگر نے میں دیکھنا کہ الحمدللہ انہوں نے گھر دے وسائل نو جو تسی سمجھ دو اج کل وی ریزرو ہے انہاں کول کچھ۔ میں خود جدو ویزا لینڈ گیا برطانیہ دا، تے مینوں میرے مرشد پاک نال ملاقات ہو گئی، تے مینوں فرماندے نے تیرے کول ایک الٹو گڈی ایک دوسری گڈی جیپ ہے، انہاں دوواں دی نا رجسٹریشن اپنے کول لے کے جائیں۔ میں کہ جی یہ دوں دا فائدہ کی، اج تو لے جائیں۔ واقعی میں ہاتھ وچ رکھی تے اس کونسلر میں سوال کیتا، بھائی اے کی تو پھڑیا؟ میں کہ جی گڈیاں میرے کول دو نے، ایک بچیا واسطے ایک اپنے جو کہ انہاں دی رجسٹریشن اپنی نہیں، میں کہ دیکھ لو ادو تے نہ لکھے تے او اطمینان کر۔ لیکن جیڑی گل اس پوچھی وہ بڑی خطرناک سی، میں کہ جی اچھا یہ دو گڈیاں تیرے کول اتنا تو نال لایا ہے، زمین دے کاغذ پہ ہے، ساڈی زمین ہے مشترکہ، سارے بھائیاں دا جڑا کھاتا سی میں وہ کڑایا سی۔ اچھا میں کہا ہاں بالکل، تے کہن لگے داتا گنج بخش نے تے لکھے ہے فقیر جمع نہیں کرتا، تے یعنی او تو علم دیکھو کہ کتنی او سمجھدار سی کتنا پڑھی سی۔ کہندی بھئی تو صوفی ازم نال تیرا تعلق ہے؟ میں کہیا اکھے صوفیاں دا تے بڑا پیر داتا گنج بخشے تو انہیں لکھے کشف الماجوب وچ بس صوفی جمع والا نہیں ہوندا، تے تو کیوں جا صوفی ہے بھئی جڑا اے دو رجسٹریشن وچ آئی پھرنا ہے، اتنے تو محکمہ مال دے کاغذ نال لائے اے لائے تے اس تو آن بابا آ کے بھئی ٹھیک ہے ویزا دے چھڑو پرت آوے گا، اگر چے پرتی ویا کوئی نہ پھر کس۔ اچھا گل تو نہیں چس رہا، انہیں مینو سوال کیتا تے مینو اللہ پاک نے، میں چونکہ پیرا مینو فرمایا سی تو ایسا عقل مینو بھی آ گیا، اور ہے بھی گل اس طرح سی جھوٹ نہیں ماریا، میں انہوں یہ کیا وہ میں اپنے بزرگاں کو یہ گل سنی سی، بھائی صوفیاء نو کدی کوئی چیز تحفظ واسطے رکھنی پوے تو انہاں ہیں جنہاں دے ذمہ یہ ہوئے کہ مہمان مستقل رہن، مثلا طلباء نے اگر 500 طالب علم یا 1000 رہندا پیا تے ضروری نہیں کہ ہر وقت او دے واسطے لوگ خیرات کر دیوں، کدی دو دو مہینے ترہ ترہ مہینے سوکا بھی آوے گا کہ کوئی بھی نہیں، تے تسا اے نہیں کر سکدے طالب علم پڑھ دیاں نوں اٹھا چڑھو آکھو جی ہن دو مہینے چھٹی ہو گئی کیونکہ لنگر مک گئے، تے فرماندے سن اے جو کچھ ہوئے جڑا ان بچا کے طالب علم نوں چھٹی دے چھڑے او
وہ اس قابل نہیں کہ وہ نیابت اے بنائے، اے نیابت بنائے، بلکہ چیز جڑی جمع رکھے کدی ایسا وقت رب آزمائش دا لے آوے کہ طالب علم رہ نہیں سکتا لنگر تو بنا، تو دی پڑھائی چھڑا دینا اے نہیں، بلکہ گھر دا سامان بھی بیچ کے تے لنگر نو ہمیشہ جاری رکھنا۔ اے چیز میں اودے سامنے بیان کیتی، اے بھی میرے بزرگاں نے کئی لیکن بر وقت یاد آ گئی، مینوں کہن لگی میں ایسا دیکھاں گے اسی آ کے نا، ویزا تو تیرا ہو گیا لیکن تو گل بڑی عجیب کی تھی، اتنے ایک بندے ہیں نا، میں کہا کہ تک لے ترے چار تو دور سے لائے مستقل طور دے اور چلنے باویں ہو، کوئی بندہ اے بندہ سمجھ دین بس رسیداں کٹا اونے تے، ایک بندہ مینوں اے وی آکھ لگ بھائی جڑے تسی عرس کردے ہو اے کی عرس، ایک بندہ آنڈڑے لئی ہوندا ہے دوجا ککڑ لئی ہوندا ہے، او سارے جمع کر کے تے مڑ آ دین لنگر چ بڑی برکت، تے میں آکھے ایک مشورہ نہ کریے کی، تے میں آکھے تواڈے بوئے کی لا لینے بندے لنگر بھی لیاؤ بہ کے کھاؤ تے مڑ آکھو بڑی برکت، ایدے واسطے بھی منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، آکھو نا سبحان اللہ، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، چونکہ میں عرس تے بولنا پیا منہ چاہیے، باوے لال شاہ رہا منہ ویکھے آئے سونا سید ایسی کہ نہیں، آکھو نا سبحان اللہ، نہیں ضمیر متکلم نرا کوئی مار کھانے جو کی ہوندی وہ گل ہی نہیں ایسا کرنی، سونے آن کے نام اے، صرف اے نہیں وہ بخاری سادات ان کی چٹے ہوندے نے، اے تو بخاری دا بھی اثر ہے نا، لیکن نال جی انہاں دی زباناں تے ذکر خدا بھی ہوئے تے مدح تے مصطفیٰ بھی ہوئے پھر سارا حسن آ جاندہ ہے، سارا حسن آ جاندہ ہے، شاہ صاحبان ہے سارے بیٹھے چارے، بلکہ اور بھی انہاں دے سارے عزیز بیٹھے ہوئے انہاں نے بخدا کاروبار زندگی بار اندر، لیکن امتیاز خصوصیت تے نا، او پھر بھی قرآن پانے قرآن پانے قرآن پاک اور او وصفے اللہ اکبر سمتن و حدیر و دلن و کلامن، تے سیدہ پاک دی شان نو جڑے سمجھن گے او اس ایو جے مضامین کدی خیال وچ بھی نہیں لیا سکدے، جیو جے مضامین لوگ بیان کر دین آکھن جیو اوتے اس گل دا غصہ کر کے میں سنمال نہیں لبا، میں کہ مال دا غصہ کدی کیتا ہی نہیں، انہاں دی اولاد نے کدی نہیں کیتا، حسنین کریمین تو یہ بہن دی سیرت جان دیو، میں کتاب پڑھ میں حیران رہ گیا کہ حکومت بیت المال حصہ خاص مقرر کیتا سی نا اہل بیت اطہار دا، نبی علیہ السلام نے کیتا سی، قرآن نے کیتا ہے، نبی علیہ السلام نے کیتا ہے، خلفائے راشدین نے کیتا ہے، وہی حصہ بیت المال دا، حضرت امام حسن مجتبیٰ دے کول آیا ایک سائل نے آپ دے کول سوال کیتا تے کہن لگا میں چوکھا مجبور ہاں، فرمایا چوکھا مجبور ہے نا، اے جڑے جانوراں دے اُتے اٹھاں تے گھوڑیاں تے خچراں تے سامان آ گیا ہے اے انجے لدے اپنے گھر لے جا، اے لے جا گھر، اونوں یقین ہی نہ آ کہ جی انج وی میرا مطلب میری حاجت پوری ہو جائے، فرمایا لے جا تیری حاجت پوری ہو جائے، تے اے میرے نانا جان دا طریقہ سی، او اتنا دے دے سن کہ بندیاں نو حاجت پوری کرن والا بنا دے سن، تے جا اج اوہی میری بھی سامنے گل آ گئی ہے، اتنا لے جا کہ جیڑا کوئی سائل آئے او دا بھی دروازہ بند، اونوں با مراد بنا دے، اے استفا دا مرتبہ ہے آپ دی آل پاک دا، آلہ ابراہیم و آلہ عمران، آلہ ابراہیم دے اندر خاص مقام ہے، کیوں اس دے اندر مشابہت ہے نا، جس طرح صلی علی محمد و علی آل محمد کما صلی تعالی ابراہیم، اے کما کس چیز دا ہے، اے شباہت ہے دے اندر، اے آل ابراہیم وچ آل محمد خاص ہے، جویں ابراہیم علیہ السلام دی نبوت نال نبی کریم علیہ السلام دی نبوت خاص ہے،
ਉਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਔਰ ਇਹ ਲੀਡਰ ਨੇ ਕੌਮ ਦੇ ਸਰਦਾਰ ਨੇ ਜਨ ਜਵਾਨਾਂ ਨੇ ਜੰਨਤ ਦਾ ਮਤਲਬ ਇਹ ਮੈਂ ਦੁਨੀਆਂ ਚ ਨਹੀਂ ਤੁਹਾਡੇ ਸਰਦਾਰ ਦੁਨੀਆਂ ਚ ਵੀ ਸਰਦਾਰ ਨੇ ਔਰ ਸਰਦਾਰੀ ਦਾ ਮਤਲਬ ਹੈ ਦੀਨੀ ਸਰਦਾਰ ਤਕਵੇ ਵਾਲਿਆਂ ਦੇ ਪੇਸ਼ਵਾ ਨੇ ਇਮਾਮ ਨੇ ਕਿਉਂ ਕਿ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਇਹਨਾਂ ਵਾਸਤੇ ਮੰਗੀ ਸਰਦਾਰੀ ਮੁਤਕੀਨ ਦੀ ਵਜਅਲਨਾ ਲਿਲ ਮੁਤਕੀਨਾ ਇਮਾਮਾ ਸਾਨੂੰ ਪਰਹੇਜ਼ਗਾਰਾਂ ਦਾ ਇਮਾਮ ਬਣਾ ਦੇ ਮੇਰੀ ਔਲਾਦ ਇਹ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਬਦਮਾਸ਼ਾਂ ਦਾ ਇਮਾਮ ਬਣਾ ਦੇ ਵਜਅਲਨਾ ਲਿਲ ਮੁਤਕੀਨਾ ਇਮਾਮਾ ਤਕੀ ਉਸਮਾਨੀ ਦੀ ਕਿਤਾਬ ਆਈ ਤੇ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਲਿਖੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨਾਲ ਲਿਖੇ ਮੇਰੀ ਮੁਲਾਕਾਤ ਹੋ ਗਈ ਜਹਾਜ਼ ਵਿੱਚ ਇੱਕ ਵਾਰੀ ਮੈਂ ਕਿਹਾ ਮੌਲਾਨਾ ਬੜੀ ਵੱਡੀ ਕਿਤਾਬ ਹੈ ਤੁਹਾਡੀ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਲਿਖਦੇ ਹੋ ਇਮਾਮ ਕਿਉਂ ਨਹੀਂ ਲਿਖਦੇ ਅਗਰ ਸਾਡੇ ਅਕੀਦੇ ਵਿੱਚ ਇਮਾਮ ਹੋਰ ਹੁੰਦਾ ਉਹ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਮੈਂ ਆਖਿਆ ਜਿਹੜਾ ਵੀ ਹੋਵੇ ਵਜਅਲਨਾ ਲਿਲ ਮੁਤਕੀਨਾ ਇਮਾਮ ਵਾਲਾ ਤੇ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਫੁਕਾਲੇ ਇਬਰਾਹੀਮ ਦੇ ਨੇ ਅੱਜ ਨਾ ਇਹ ਤੇ ਹੋ ਸਕਦਾ ਪਰ ਤਸਾਮੋ ਜਿਹਾ ਹੋ ਗਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਤਸਾਮੋ ਨਹੀਂ ਹੋਇਆ ਇਹ ਹਰ ਬਦਮਾਸ਼ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਇਹ ਕਿ ਉਹਨੇ ਇਮਾਮਤ ਉਹਨਾਂ ਦੀ ਨਹੀਂ ਮੰਨਣੀ ਕਿਉਂ ਕਿ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਨੇ ਮੰਗੀ ਪਰਹੇਜ਼ਗਾਰਾਂ ਦੀ ਇਮਾਮਤ ਤੇ ਬਦਮਾਸ਼ਾਂ ਦੀ ਮੰਗੀ ਲਿਆਦਾ ਪਰਹੇਜ਼ਗਾਰ ਹੋਣੇ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਇਹ ਹੋਵੇਗੀ ਕਿ ਸਿਰ ਝੁਕਾ ਕੇ ਇਮਾਮਤ ਦਾ ਕਾਇਲ ਹੋ ਜਾਏ ਜ਼ੋਰ ਨਾਲ ਕਹੋ ਸੁਭਾਨ ਔਰ ਇੱਕ ਅੱਜ ਦੇ ਜ਼ਮਾਨੇ 'ਚ ਤੁਹਾਨੂੰ ਲੁਤਫ ਦੀ ਗੱਲ ਹੋਰ ਦੱਸਾਂ ਕਿ ਇਮਾਮ ਹੈ ਨਹੀਂ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਜ਼ੋਰ ਨਾਲ ਕਹੋ ਸੁਭਾਨ ਤੇ ਉੱਠੋ ਨਹੀਂ ਮੈਂ ਬਸ ਆਖਰੀ ਮਸਲਾ ਕਰਨ ਲੱਗਾ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਚੁੱਕਿਆ ਜੀ ਹੋਰ ਤਕਾਰੀਰ ਵੀ ਹੋਣਗੀਆਂ ਨਾਥ ਖਾਨ ਵੀ ਹੋਣਗੇ ਲੇਕਿਨ ਮਸਲਾ ਆਖਰੀ ਸੁਣ ਲਓ ਮੈਂ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕਰਨ ਲੱਗਾ ਜ਼ਰਾ ਤਵੱਜੋ ਕੇ ਨਾਲ ਸੁਣਨਾ ਹੈ ਅੱਜ ਦੇ ਹਾਲਾਤ ਦੇ ਤਨਾਜ਼ਰ ਵਿੱਚ ਮੈਂ ਸਮਝਣਾ ਵਾ ਕੁਰਬਾਨੀ ਦੇਣਾ ਤੇ ਇਮਾਮਤ ਕਰਨਾ ਇਹ ਕੰਮ ਹੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਹੈ ਹੋਰ ਕਿਸੇ ਬੰਦੇ ਦਾ ਕੰਮ ਹੀ ਨਹੀਂ ਕਿਵੇਂ ਇੱਕ ਗੱਲ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣਨਾ ਇਮਾਮ ਪਾਕ ਨੇ ਕਿਤਨੇ ਅਜ਼ੀਜ਼ ਅਕਰਬਾ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਜਿਹੜੀ ਮਸ਼ਹੂਰ ਰਿਵਾਇਤ ਦੇ ਮੁਤਾਬਕ ਬਿਆਨ ਕਰਦੇ ਹੋ 72 ਤੇ ਕਰਦੇ ਹੋ ਨਾ ਤੇ 71 ਹੋ ਰਹੇ ਹੁਣ ਆਪ ਅਜੇ ਨਾ ਹੋਇਓ ਤੇ ਮੈਂ ਇੱਕ ਤਾਲਬ ਇਲਮਾ ਮਾਮੂਲੀ ਜਿਹਾ ਲੇਕਿਨ ਕਿਸੇ ਕਿਤਾਬ ਚੋਂ ਮੈਂ ਇਹ ਨਹੀਂ ਦੇਖਿਆ ਕਿ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਆਲੀ ਮਕਾਮ ਨੇ 71 ਕੁਰਬਾਨੀਆਂ ਤੋਂ ਬਾਅਦ ਮੂੰਹ ਆਪਣਾ ਚਿਹਰਾ ਮੁਬਾਰਕ ਮੱਕੇ ਜਾਂ ਮਦੀਨੇ ਸ਼ਰੀਫ ਅਲ ਕਰਕੇ ਇਹ ਫਰਮਾਇਆ ਹੋਵੇ ਵੀ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਕਰਬਲਾ ਮੇਰੇ ਨਾਲ ਨਾ ਉਹ ਨਾ ਆਏ ਤੁਸੀਂ ਮੁਰਤਦ ਹੋ ਜਾਂ ਕਾਫਰ ਹੋ ਜਾਂ ਜ਼ਾਲਿਮ ਹੋ ਜਾਂ ਫਾਸਿਕ ਹੋ ਤੁਸੀਂ ਬੁਰੇ ਹੋ ਤੁਸੀਂ ਕੌਡੀ ਦੇ ਨੋ ਦੁਆਨੀ ਦੇ ਨੋ ਕੋਈ ਤੁਹਾਡੀ ਕੀਮਤ ਨਹੀਂ ਅਹਿਲੇ ਸੁਨਤ ਵਾ ਜਮਾਤ 71 ਬੰਦੇ ਜਿਹੜੇ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਏ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਆਪਣੇ ਉਹ ਕੌਣ ਕੌਣ ਨੇ ਬਲਾ ਸਾਰਿਆਂ ਦੇ ਨਾਂ ਨਾ ਦੱਸਦਾ ਮੈਂ ਲੇਕਿਨ ਬੜੇ ਮੁਅੱਜ਼ਜ਼ ਲੋਕ ਨੇ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨੇ ਉਮਰ ਵੀ ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਨੇ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨੇ ਅੱਬਾਸ ਚਾਚੇ ਨੇ ਸਰਕਾਰ ਦੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨੇ ਅੱਬਾਸ ਚਾਚਾ ਨੇ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਆਲੀ ਮਕਾਮ ਦੇ ਅੱਜ ਮੌਲਾ ਅਲੀ ਸ਼ੇਰ ਖੁਦਾ ਦੇ ਚਾਚਾ ਦੇ ਬੇਟੇ ਨੇ ਨਾ ਤੇ ਸ਼ੇਖ ਉਲ ਤਫਸੀਰ ਨੇ ਕੋਈ ਇੱਕ ਬੰਦਾ ਮੈਨੂੰ ਦੱਸੋ 71 ਜਾਨਾਂ ਦੇ ਕੇ ਵੀ ਇਮਾਮ ਪਾਕ ਨੇ ਮੂੰਹ ਪਿਛਾ ਕਰਕੇ ਮੱਕਾ ਜਾਂ ਮਦੀਨਾ ਵੱਲ ਆਖਿਆ ਹੋਵੇ ਵੀ ਜਿਹੜੇ ਅੱਜ ਮੇਰੇ ਨਾਲ ਲੋ ਟੁਰੇ ਤੇ ਨਾ ਕੋਈ ਦੀਨ ਵਿੱਚ ਤੁਹਾਡਾ ਦਖਲ ਹੈ ਤੁਸੀਂ ਬੜੇ ਬੁਰੇ ਹੋ ਮੁਦਾਹਿਨ ਹੋ ਸੁਸਤ ਹੋ ਕਾਹਿਲ ਹੋ ਮੈਂ ਖੁੱਲੀ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਇੱਕ ਗੱਲ ਇਮਾਮ ਨੇ ਕੀਤੀ ਖੁਫੀਆ ਨੇ ਕਿਸੇ ਨਾਲ ਕੀਤੀ ਹੋਵੇ ਆਪਣੀਆਂ ਮਸ਼ੀਰਾਂ ਨਾਲ ਕਰ ਗਏ ਹੁਣ ਜਿਹੜੇ ਆਏ ਨਹੀਂ ਨਾ ਠੀਕ ਬੰਦੇ ਇਹ ਠੀਕ ਐਣ ਨਹੀਂ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਕਿਉਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕੀਤੀ ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਇਮਾਮ ਨੇ ਨਾ ਕਰਦਾ ਉਹ ਹੈ ਜਿਸ ਆਪਣੇ ਕੱਦ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਵਜ਼ਨ ਚੁੱਕੇ ਆਉਂਦੇ ਉਹਦੀਆਂ ਫਿਰ ਨਿਕਲਦੀਆਂ ਚੀਕਾਂ ਬਈ ਲੱਦ ਉਨਾ ਚਾਹ ਜਿੱਦਾਂ ਤੇਰਾ ਕੱਦ ਹੈ ਤੇ ਜੇ ਚਾਹ ਹੀ ਬੈਠੇ ਤੇ ਮੁੜ ਨਿਭਾਓ ਬਾਹਾਂ ਕਾਹਨੂੰ ਕਰਨਾ ਉਹ ਸਾਡਾ ਸਹੀਦਾਂ ਦਾ ਇੰਨਾ ਕਲੇਮ ਤੇ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਸੁਣ ਲਓ ਉਹ 71 ਜ਼ਬਾ ਕਰਾ ਕੇ ਵੀ ਤੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨਹੀਂ ਆਪਣੇ ਅੱਜ ਵੀ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਵੀ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਅਨਹੁ ਵੀ ਕਹਿੰਦੇ ਹਾਂ
ਇਹ ਵੀ ਕਹਿੰਦੇ ਆ ਕਿ ਉਹਨਾਂ ਦੀ ਡਿਊਟੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ, ਕਿਉਂ? ਉਹ ਇਹ ਡਿਊਟੀ ਕਿਸੇ ਕਾਫਰ ਜਾਂ ਮੁਸ਼ਰਕ ਨਾਲ ਮੁਕਾਬਲੇ ਚ ਨਹੀਂ ਸੀ, ਇਹ ਜ਼ਾਲਿਮ ਤੇ ਫਾਸਿਕ ਤੇ ਮਲਊਨ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਸੀ। ਇੱਥੇ ਆ ਕੇ ਬੰਦਾ ਖਲੋਂਦਾ ਹੀ ਹੋਏ ਜਿਹਦਾ ਹੌਸਲਾ ਦੂਜਿਆਂ ਨਾਲੋਂ ਕੁਝ ਜ਼ਿਆਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਉਹਨੂੰ ਮੁਤਕੀਆਂ ਦਾ ਇਸ ਵਾਸਤੇ ਸੁਣਿਓ, ਇਹ ਜ਼ਮਾਨਾ ਹੈ, ਇਸ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਇਮਾਮ ਪਾਕ ਦਾ ਕੁਰਬਾਨੀ ਵਾਲਾ ਤੇ ਇਸ਼ਾਰ ਵਾਲਾ ਸੂਰਜ ਚਮਕਦਾ ਪਿਆ। ਜਿੰਨੇ ਹੌਸਲਾ ਕਰਨਾ ਉਹ ਇਮਾਮ ਦੀ ਸੀਰਤ ਵੀ ਵੇਖੇ, ਇਮਾਮ ਦੀ ਬਹਾਦਰ ਕੁਰਬਾਨੀਆਂ ਦੇ ਬਾਅਦ ਵੀ ਇਮਾਮ ਦਾ ਉਮਤ ਤੇ ਗਿਲਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਬਦਦੁਆ ਕੋਈ ਨਹੀਂ। ਦੱਸੋ ਇੱਕ ਬਦਦੁਆ ਇਮਾਮ ਨੇ ਦਿੱਤੀ ਹੋ, ਬਦਦੁਆ ਨਹੀਂ ਫਰਮਾਈ? ਕਿਉਂ? ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਬਦਦੁਆਵਾਂ ਵਾਲਿਆਂ ਦੀ ਔਲਾਦ ਹੀ ਨਹੀਂ ਸਨ। ਉਹਨਾਂ ਤਾਇਫ ਦੇ ਅੰਦਰ ਪੱਥਰ ਖਾਦੇ ਤੇ ਬਦਦੁਆ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਹਾਲਾਂਕਿ ਇਹ ਜਿਬਰੀਲ ਅਮੀਨ ਸਾਰੀਆਂ ਹਦੀਸ ਦੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਲਿਖੇ ਆਖੇ ਵਾ ਆਖੋ ਤੇ ਉਲਟ ਦਿਆ ਇਹਨਾਂ ਤੇ ਪਹਾੜ। ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਾ, ਪਹਾੜ ਉਲਟਾਣ ਨਹੀਂ ਆਏ, ਪਹਾੜ ਉਲਟ ਦਿਓ, ਇਹ ਨਹੀਂ ਤੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਨਸਲਾਂ ਚੋਂ ਆ ਜਾਣਗੇ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਦੀਨ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨ। ਮੁਬੱਲਿਗ ਦਾ ਹੌਸਲਾ ਵੱਡਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਤੇ ਲੀਡਰ ਦਾ ਹੌਸਲਾ ਵੱਡਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ। ਲੀਡਰ ਅੱਜ ਦਾ ਲੀਡਰ ਤੇ ਇਹ ਵੀ ਨਹੀਂ ਕਹਿ ਸਕਦਾ ਮੇਰੇ ਤੇ ਵਹੀ ਆਉਂਦੀ, ਕਹਿ ਸਕਦਾ ਬਜੀ ਦੀ ਇਤਬਾ ਬਿਲਕੁਲ ਫਰਜ਼ ਹੋ ਜਾਏ। ਗੱਲ ਸਮਝ ਆ ਰਹੀ? ਵਾਜਿਬ ਉਤਾਤ ਹੋਵੇ, ਉਹ ਵਾਜਿਬ ਉਤਾਤ ਤਾਂ ਹੋਵੇ ਜੇ ਬਲਪਲ ਬੰਦੇ ਬੈਤ ਹੋਣ ਉਹਦੀ, ਔਰ ਸਮੋ ਉਤਾਤ ਦੀ ਉਹਦੇ ਨਾਲ ਬੈਤ ਰੱਖਦੇ ਹੋਣ। ਆਲੇ ਸੁਨਨਤ ਵਾ ਜਮਾਤ, ਇਮਾਮ ਪਾਕ ਆਲੇ ਪਾਕ ਉਹਨਾਂ ਦਾ ਨਕਸ਼ੇ ਕਦਮ ਸੂਰਜ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਚਮਕਦਾ ਪਿਆ। ਠਲ ਕੇ ਮਰਦਾਰ ਮੈਦਾਨ ਚੋਂ ਖਲੋਵੋ ਤੇ ਡਟ ਜਾਓ, ਤੇ ਔਰਤਾਂ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਮਿਹਣੇ ਤੇ ਤਾਨੇ ਨਹੀਂ। ਕਿਉਂ? ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੇ ਤਾਨਾ ਨਹੀਂ, ਇਮਾਮ ਦੇ ਪਿੱਛੇ ਚੱਲਣਾ, ਇਮਾਮ ਦੀ ਤਾਤ ਵਿੱਚ ਚੱਲਣਾ, ਆਲੇ ਬੈਤੇ ਧਾਰ ਦੇ ਨਕਸ਼ੇ ਕਦਮ ਤੇ ਚੱਲਣਾ। ਇਤਨੀਆਂ ਕੁਰਬਾਨੀਆਂ ਦੇ ਕੇ ਵੀ ਇਮਾਮ ਨੇ ਉਮਤ ਵਾਸਤੇ ਦੁਆ ਫਰਮਾਈ, ਉਮਤ ਨੂੰ ਕੁਰਾਨ ਦਾ ਦਰਸ ਦਿੱਤਾ, ਉਮਤ ਵਾਸਤੇ ਖੈਰ ਮੰਗੀ। ਔਰ ਉਮਤ ਵਿੱਚ ਖੈਰ ਹੈ, ਕਿਉਂ? ਅਗਰ ਸਾਹਮਣੇ ਲੋਕਾਂ ਵਿੱਚ ਉਹ ਚੀਜ਼ ਨਹੀਂ ਆਈ ਤੇ ਬਾਅਦ ਆਉਣ ਵਾਲੇ ਚ ਆਵੇਗੀ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ, ਇਸੇ ਵਾਸਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਮੈਨੂੰ ਦੇਖ ਕੇ ਕਲਮਾ ਪੜਿਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ, ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਬਿਨ ਦੇਖਿਆ ਮੇਰੇ ਤੇ ਇਮਾਨ ਆਉਂਦਾ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਉਹਨਾਂ ਨੂੰ 7 ਵਾਰੀ ਮੁਬਾਰਕ ਦੇਣਾ। ਕਿਉਂ? ਕਿ ਦੀਨ ਇੱਕ ਵਕਤ ਵਿੱਚ ਮਹਦੂਦ ਨਹੀਂ, ਦੀਨ ਤੇ ਸਦੀਆਂ, ਕਿਆਮਤ ਤੱਕ ਇਹ ਦੀਨ ਹੈ। ਇਸ ਦੀਨ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਨਹੀਂ ਤੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਨਸਲਾਂ ਚੋਂ ਅਜੇ ਪੈਦਾ ਹੋ ਜਾਣਗੇ ਜਿਹੜੇ ਪੂਰੇ ਦੀਨ ਦੀ ਬਹਾਰ ਕਾਇਮ। ਇਸ ਵਾਸਤੇ ਕੌਮ ਤੋਂ ਮਾਯੂਸ ਹੋਣਾ ਇਹ ਕੰਮ ਨਹੀਂ ਮਿਲਤ ਦਾ। ਕੌਮ ਕੌਮ ਹੈ, ਔਰ ਕੌਮ ਰਸੂਲ ਹਾਸ਼ਮੀ ਹੈ, ਉਮਤ ਮੁਹੰਮਦ ਹੀ ਹੈ। ਇਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਜਜ਼ਬਾ ਮੌਜੂਦ ਹੈ ਕਿ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਸਲ ਉਮਤ ਹੀ ਕਾ ਮਸਲ ਮਤਰ, ਮੇਰੀ ਉਮਤ ਦੀ ਮਿਸਾਲ ਤੇ ਬਾਰਿਸ਼ ਦੀ ਮਿਸਾਲ ਹੈ। ਤੇ ਕੋਈ ਅਕਲਮੰਦ ਕਿਵੇਂ ਕਹਿ ਸਕਦਾ ਕਿ ਬਾਰਿਸ਼ ਦਾ ਪਹਿਲਾ ਕਤਰਾ ਜ਼ਿਆਦਾ ਬਰਕਤ ਵਾਲਾ ਹੁੰਦਾ ਹੈ ਜਾਂ ਆਖਰੀ ਕਤਰਾ ਜ਼ਿਆਦਾ? ਮੁਹੱਦਸੀਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਪਹਿਲੇ ਕਤਰੇ ਤੋਂ ਮੁਰਾਦ ਮੌਲਾ ਅਲੀ ਸ਼ੇਰੇ ਖੁਦਾ ਤੇ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਨੇ, ਤੇ ਆਖਰੀ ਕਤਰੇ ਤੋਂ ਮੁਰਾਦ ਇਮਾਮ ਮੁਹੰਮਦ ਮਾਦੀ ਨੇ। ਹਜ਼ੂਰ ਇਹ ਪੈ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਇਹ ਕੌਣ ਆਖੇਗਾ ਵੋ ਪਹਿਲਾ ਕਤਰਾ ਬਰਕਤ ਵਾਲਾ ਜਾਂ ਆਖਰੀ ਬਰਕਤ ਵਾਲਾ? ਕਿਉਂ? ਜਿਹੜਾ ਬਹਾਰ ਦੀਨ ਦੀ ਕਾਇਮ ਕਰੇਗਾ ਉਹ ਬਰਕਤ ਵਾਲਾ ਹੀ ਹੋਵੇ। ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵਤਾਲਾ ਜੱਲਾ ਸ਼ਾਨੂ ਵਜ਼ਾ ਇਸਮਹੂ ਸਾਦਾਤ ਕਿਰਾਮ ਅਹਲੇ ਬੈਤ ਅਧਾਰ ਦੀਨ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਇਸ ਇਕਤਦਾਰ ਇਮਾਮਤ ਔਰ ਉਹਨਾਂ ਦੀ ਸਿਆਦਤ ਕਿਆਦਤ ਸਾਨੂੰ ਮੰਨਣ ਦੀ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਨਕਸ਼ੇ ਕਦਮ ਤੇ ਚੱਲਣ ਦੀ ਤੋਫੀਕ ਤਾ ਫਰਮਾਏ। ਵਾ ਆਖਿਰ ਦਾ ਵਾ ਯਾਨ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ।